الله يكرم كرم كبرت حافتي وعره ويلكم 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 انت خميس بلا زربا رايز لبام زربا بحقي ثانك يو كبرت حافتي اسكي عم بابا هابو لي وجهاتكم كم سب نحسب الوخ خون خيلي اسكي داغماي عم بابا اسكي هابو لي مجمرة زي عم بابا زيا بمن تجميرة بفيفي تجميرة اب باركان تورتكا قاقوت سبا يهبوها اب كبسخا سوا وين مايكا يهبوها اب بالتوكاني تاين هب نحنا عم بابا خنبالنا الى عم بابا تجمرنا لا غزيا با تجميرة نخطفطوا تاريخ زين بعدو زغونا خوينو سمهار تيكي خبرت حافتي زغول عم بابا نعاخي خزلو كلت حتى لواني حتى مسرتو نعاخي انفلونز اب دنب فتحي كبلك زخالس انتايو ابيترا مالتي اب نفس خز ورده دي ويس تفطراو دي ويس حفشاوي اب العل حزبي صبو سيل سلازم نبركي زياد حانتي تي انفلونز نعاخي اب دنب فتحي تاي زغبركي كالي تحطو اب دغه وتيخي بزحت زاربو زرباني زي منسا إرتران اب دغه وتيخي زناي دنب فتحي كم تريو دلخي فح زبلخ نسو مورالكي تنكفك النزي كغيرك كالن توم عرفت غير مساخذ زنبورو اب متى كنت تالو حجي بفلاي اب على عاد انجليز اب بلجيوم اب امريكا زلو نساتهم كخمي اب كمي بايتالو حجي كبزنات كمركز حيزم دويلم دلو ولاس قلبت بلو بيتسب كما رغماتيو قاليم بيتسب مستسرعات كوينمون وح زبلو نعاخ غاطم خن كمزي كاب بيتسب كي ابزي بلتي خيت خدي دم وطاوتكم بخمي كحالف كي بخمي كمكيت زي بحاتيرو تيكي خبرت حافتي ناباخ مايك اوكي ثانك يو في حوي طعمي يمسكن قبل بي عنتوي تنكف قبل لكم نيره والحجي كدغم لكم اسف حبيله من 4 يسمع كان كيت هون في حوي كنت دبلكو خاص امهار كتفتر جميرة ريفولوشناريا كبهت أننتي مالتيو دخونه يكون نجار حدا سب جيجان تجيرو سئلي وحلف سؤال سواء يكونكن أين بركون حجون يكونكن ولا عاب سبي يكون مالتيو حما أي زاربني قد ملكا كردو يفتن كجون حي فتن كجست يفتن مالتيو استغال متن كم عينة بحري علني كالأي نداتا مهار كن دعبكم سكركو أكم أو انت على مسيرك أثنيا ناي مخان زنبالي ونيروني مبزحت جزء أبرو عيك فليز جمركو حدا نجار الله سخانتايو أب إكسبوز بهالبيت مرتي مهنيرة إكسبوز سوسان تشعتن بهالبيت مرتي نيرة فتناي إكسبو كان شلون نيرة حجي تريفة كل بزح نجاري تريفة دولا بيرترا إكسبو سوسان تشعتن بهالبيت مرتي نيرة وش كان شلون أب كتري ناي إكسبو أو أن داتا مهاركم كلهو نايتي بجلا بهالنا بيت مرتنا أناونسر كوي نيسرح نيرة قدميو اب كاب ኢትዮጵያ ምስ መጻና አጋጣሚ ኣብ ስምራታ ይባሃል ነይሩ መሲልኩም ሓደ ሰብ ቀዳማይ ክፍሊ ከኣቱ ተኾይኑ ታ አንጻር ዘላ ወገን ብየማን ደላ ኢድካ ነታ ብጸጋም ደላ እዝንኻ ድሕዳ ዘይተንኪፋታ ቀዳማይ ክፍሊ ኣይተኣቱን ኢኻ ነርካ ቅድሚ ኣኸለኒ ኢሎም ይመልሱኻ ማለት እዩ ሶ ካብ ኢትዮጵያ ክመጽ ከለኹ ኣነ ንእሽተየ ነይረ ኣዝየ 5 ዓመት እንተረኣ ነይረ ብድሕሪ ዓመት ትምህርቲ ተደኣ ተኺለ ረብሽያን ባባ ማለት እዩ ምክንያቱ ኣብ ኢትዮጵያ ኣብ ናይ ቤተ ክርስቲያን ኣዚላ ጀሚረ ነይረ ኣዚላ ሰው ኮፍ ክብል ኣይከኣልኩን ኣብ ቤት ኣብ ገዛ ማለት እዩ ሰው ኣእትወኒ ግድን ኢለ ምስ ገደድክዎ ኣብቲ ናይ መንግስቲ ቤት ትምህርቲ ምስ ወሰደኒ ኢዳ ንእዝና ይርከባን ኢሎም ከሊኦምና ማለት እዩ በቃ ኣይርከብን እዝንኺ ኢሎምኒ ዋ ከመይ ገይሮም እዝንኺ ኣይርከበን ኢሎም ይኣብዩን ናይ ዋ ኣሞንታ ክንገብሪና ንኣዝ ኣቁሩብ ዓብየ ተረዲኩም 6 ዓመት ምፈርኣን ተኾይንካስ ኣዚላ ክትቅፅል ኣይትኽእልን ኢኻ بلاس عامة فرقان أزيلة تماهيرية مزيا بإثيوبيا أقولر أنا ترى تماهيرية لمس ربش كوا شعو مارتين لوثر كينغ ده بهالبيت مرتون نيرو بعتم سوات بزح نجار كوي تاريخه بيرتراس مارتين لوثر كينغ هجون تعزيه تغللا مارتين لوثر كينغ أفت ساعتي برايفت سكول ينيرو مالت ناي ولك بيت مرتيو نيرو ناي بحتي أو مسكتنا جن ناي جنزة بيت مرتيو حرايلهم مالتيو بتعمي تحاجي سمالتيو أبو أتينا
أو تماهيرة مالتيو من أصي حفتي قرب درجة مناتوينا بعمتنا التعبابي بزي بقى يكتو عليك على تنافجزة شو تاجر مسيلكم تقرين جوني حسر النيو تحرت إلي يابتي قدامك فلين داود أنا نكلنا حفتي على إلي نيشتي يعجن بزي بقى يكتو على سلزي تخيل نفتح دايركتر يا خير في أوفيس بزي بقى يكتو على سلزي تخيل جن كتمت على لو أبزريت مرتمسة ولا يتحلف واجن كتمهار تخيل على لو مسايم تري كوينو تحمم يا حفتي ليا أمتي يا تجمل النعمة هاي لاتني نعمة حزيا خيدة أتياتا تابع عدمي أحد عمت كنيسة أتي حفتي مالتيو بدهرين دعبه خيدة عبر بعي كلي أناونسر كوينة بدهريو أبزناي ديبيتينج خون كارلو أب كله نجار أبناي إنجليش ألو ناي عرفت زفنو ناي ميني ميديا ناي بيت مرتي أبون تساطع فيته عندما رحيته كم دابلكو عبي مالتيو سلازي اتي ريفولوشن I think at دمي ألو إلي راح أسبانه أب يونيفرسيتي مسوس إحنا نتاجروا منا مسيلكو كلا عمت حنتي financial management تبحال تمرت تماهيرنا نيرنا تبوت تمرتي financial management تماهيرنا دحريو أفسال سي عمت second semester managerial finance تبحال تمرتي تبحال كورس مديا انت رأنا يوت كورس أوتلو بملؤو لك 5 years أب second year سمهرنا يا هون يكلني مانياتو نحنا finance تمهارينا audit كنا مهار ندا تتصبنا خنسنا audit كي مهارونا انت خمرونا حسيبا نزا financial management نا managerial finance تبلشم كي رمسي أبو خلوص أداوس كبلونا حسيبا أفت ساعة تدين جيرو ما زنورنا department نا finance كا هنداوي تيا ات نعاك مهر الناس تحسبك حد هنداوي هو زي كورس زي تمهيرنا يا إنا كلا عمت نبلو أنا برخد كبر أبد بحال department نا نيرو تتاونا بلو ناي taxation ممهر نفط ساعتي ممهر لول بالتعمي أزيدت نوع ممهريو بهيوتي يتبع عنا مهنياتو teacher نبلو نحنا audit نسيد مهر taxation ده مهر راينا audit جن كنا مهر ندلينا سلازبنا يو audit كده نتكتوست لكم سكون finance ده تمهركم ده أمو دحر finance minister راسكم ده أمو audit ديت فلت تقولكم ده أنت قاعد سلك مبا بدهريو انتي دا مو هنقبرينا نبل مالتيو كنكيدنا هنكسس نباها حال ناتا سجاتات بحال نيرا خير ناتا ديبارتمنت دي ميس نبلا زيا كورس زيا أبكلا عمت وسيلنا عينا حجي خندق ما إنا خيدنينا تاخونكم تبلنا تاخوينا رامو it's the same course حد عينت كورسي تاي كندق مو رامو قد تخيلكي نزيا كورس زيا أدقداسنا تسلدي بالله خدقا بأوريد كيرلنا أوريد كنمهر قالنا نحنا فاينانس تمهيروينا هنبلا أبياتنا نسامس أبيتنا نب دكتور يمانة نخيد مالتي دكتور يمانة مسأتنا أنت اللي خمي لنا بخبري تقبلنا ندقت بقى بحيلي تقبلنا نجرامي نيرتي ناي كوليجنا دين وات تيشرينا كنزن تجمع قاتيمنا نحنا خمي قلنا نحنا كلتك زينا حنت كورس نمهارة انت هدا كلتيو جزء تماهير ناس أوديت كده أمو معسك المهارة أمنا next year كا يلا سلسل انتي دا أمو خنقبل مسؤولنا يو تأميتنا مجمرت هذا حرتي لنا مسيركم موسو خمسي نت نحنا دوت أنا يا كورس outline سي كتا دمسو سنات تزخلوا لكم تحسبوا ما ندي لنا نو تيجر نحنا خنا دمسوكم إننا يكوننا نقول دايما مسيركم نحنا زي كورس زي تماهيرنا هنا لك حدا عينتيو سلا خنقبر لنا حجزنا حراكي روح حاسبة لنا نصبحيتو ساعات كلتنا مشات متويلنا مسكدنا ينتايلنا او صبوق نيركم كن اوريدي حجتي كورس اوتلاين واتيوز هاند اوتس تسريحيو حجه خنقيرو ينخلني نايلنا وا هاند اوت دامو جينا كوبي خمان دي تغبرس حتى هاند اوت يخماوتيكم كودلهم تيجه كمي غيركم هاند اوت دامو تاي صغما دون احنا خمان كوبي داي غبرنا يت هاند اوت جست كورس اوتلاين طرحنا كورينا كمي غيركم تخلونا ابينا بغلالا ابينا ممر لول شعو انتاي لكم انتي ما خدقبرو طاولا دخونه ممهر رخي طاولا دخونه منغست اندي دمهر حيزكم دلو انتي ما خدقبرو عدل اي غبركم انيلنا بزي اتودي اتعدل مالتي اوديت كي تمهرنا حليفنا فاينانس ديبارتمنت دا اكلسي اوديت كي تمهرنا حليفنا يدب لكم دلو بتعمي دغرمكا اذا حليفو اممهرنا اكمو عينت نجر اممهرنا بزح شاطر يمزدقمو ازي دحر اكاش اراتات يمزدقمو بنا بغلبتناتنا مالتي أبون بزح سحبه وتطنيرو بزح مستم حلفتنا ينوسوا بان قلن أم نفسه وقف أخي واحد تحتت جناي من لسه كان يقول لك زي إذا خا حليف مالي سو
it's in my blood إلى حسب أنا ولا حد خالق من سيبلين كم استقالاسيت نخون دفاف عن سبن ولا حد يلا ولا حد يسب ولا حد يسب بقى أنا بعلي بنفسي ينبر قال ولا حد motivate جبران سبيلن inspired جبران سبيلن just somehow بقى somehow سلزخونة بريحة كتكالس وسينا مالتيو بزي كمل سايفتو تقدمي حتوخا قال يتحتوخا بتعمي وساني تحتو يا እዚ ደንበ ተቃውሞ ድበሃል ወይ ከዓ እዚ ንርእሱ ደንበ ፍትሒሉ ድሰሜ ክፋል ናይ ሕብረተሰብ ኤርትራሲ ኣብ ምግምማዕ እዩ ደሎ ኣብ ነንሕድሕድ እውን ብዙሕ ሕብረት የብሉን ፋሕፋሕ ድበለ እዩ ከም ኣቃውማ እውን ከምዚ ዱልዱል ዝኾነ ሰረት ደለዎ ኣቃውማ እውን የብሉን ሕድስ እንታይ ስማዓኪ ንዝብል ብዙሕ ግዜ ዝዛረቦ ዘረባ ኣሎ ንሱ ድማ እንታይ እዩ هقدف حدا برتوع سلزهونه ويون حدا برتوع أكايدا سلزونن ويون حدا حيال زهونه structure سلزلوا أيقونن أنا نيرتران كم زجيرو رجيت وحيزنا دلوا إليه أمن أنا خمس مهار هقدف أقاوما أتبيعوا وأقاوما أتعيد يكونه نحنا حماق كم زلنا مزميزو نعنا كنت الزداليو ناي تجزئي عينات ባህሪ ኣብ ውሽጥና ኣስሪጹ ምስለም ለመሉዩ ኣብ ርእስና ቸይ ድብል ደሎ ኢለዳ ምናና ሃንሰምሃር ሶሪ ተሓዙለይ ከምዚ ቅርብ ድፍር ክብል ማለት እዩ ደፍ ኣይኮነን በርቲዑ ደሎ ንሕና ኢና ሓሚቕና ደለና ኢለዳ ሓስብ ምክንያቱ ህግደፍ እንታይ እዩ ኣቃውማታት ህግደፍ እንታይ እዩ ሓለፍቲ ህግደፍ ኣበይ የምስዩ ሓለፍቲ ህግደፍ ኣበይ ሓድሩ ኩሉ ንፈልጦ ኢና ህግደፍ ኣይኮነን ዶ ንህዝቢ ኤርትራ ብሙሉኡ ከምዚ ገሩና ደሎ ገሩ ፋሕፋሕ ከብለና ሲ ዋላ ንገዛእ ርእሱውን ፐርሰናሊ ንገዛእ ርእሶም ቶም ሓለፍቲውን ክጥውሩ ደይ ክእሉ ድኹማት ሙሽሙሻት ፍጥረታት እዮም ናይ ህግደፍ ሓለፍቲ ስቲል ግን ንህዝቢ ኤርትራ ስብኡንኡ ሰሪቖም ናይ ምግባር ሓይሉ ኣዳኺሞም ናይ ምውሳን ክእለቱ ቀቲሎም እዮም ኣብዚ ደረጃ እዚ በፂሖም ደለው ዕድመ ስልጣኖም ደናውሑ ደለው ኣብ ሕመቕናን ኣብ ምክፋልናን ኣብ ምፍልላይናን ተሓቢኦም ኣብቲ በዓትታት ናይ ሕመቕና ተሓቢኦም እዮም ህግደፍ ተርኒዖም ደለው በርቲዖም ደለው ገቢሎም ደለው እምበር ህግደፍ ንፉዕ መንግስቲ ስትራክቸር ደለዎ መንግስቲ ወይ ከዓ ብሱል መንግስቲ ኮይኑ ኣይኮነን ንዓና ንኤርትራን ኣብዚ ደረጃ እዚ ኣውዲቑና ደሎ ኢለ ኢዳ ሓስብ ኣነ ከም ሰምሃር ካብቲ ናይ ህግደፍ መንፋዓት ናትና ናይዞም ደለይቲ ፍትሒ ሕመቕ ኣዝዩ ብዓብላሊ ቁፅሪ ይበዝሕ ኢለ ኢዳ ሓስብ ማለት እዩ ቶም ድበልካዮ መሓዙተይ ኣለው ዓዲ እንግሊዝ ኣለው ኣሜሪካ ኣለው ቤልጂየም ኣለው ኣዝዮም ብሱላት ኣዝዮም ኣብነታውያን ኣዝየ ዝምክሓሎም ደለይቲ ፍትሒ እዮም ካብቶም ዘድንቖም ካብቶም ብዙሕ ትምህርቲ ካብኦም ዝወስድ ዓይነት ደለይቲ ፍትሒ እዮም እቶም ድብለኩም ዘለኹ ሰባት ኣብ ዝተፈላለየ ግዜ ሓደ ክብርትዕ ከሎ ሓደ ክደክም ከሎ እንዳተደጋገፍና ሓደ ክነፍዕ ከሎ ካብቲ ሓደ እንዳተመሃርና ንኸይድ ዓይነት መሓዙት ኢና let's hope ክሳዕ መወዳእታ ከምዚ ኢልና ክንቅፅል ድማ ተስፋ ይገብር ማለት እዩ ኣብ ስድራ ቤት ክሲ ኸታርፈ ክዝፍትን ሓደ ኣይልቡጥ ኣይውዒ ዝኾነ ሰብ ኣሎ ዶ ወይ ከዓ ሓደ ረባሽ ድኾን ንቃልሲ ክዓንቀፍ ትፍትን ሰብ ወይ እውን ቤተሰብ ኣለክ ዶ ንዝብል ጠቕላላ የብለይን ምክንያቱ ክህሉ ተድኽእል እውን ንዓይ ክመልሰኒ ከም ዘይክእል እዩ ማንም ሰብ ሓፍተይ ኣቦይ ኣደይ ንዓይ ካብ ሓደ ዕላ ከትርፉኒ ክኢሎም ኣይፈልጡን እዮም ብሕጂ እውን ከም ዘይክእሉ ይፈልጡ እዮም ፅቡቅ ገይሮም ማለት እዩ መብዛሕትኦም ናፍቲ ኣነ ደለኹ ላይን እዮም ዝርከቡ ማለት ሲ ርዱኣት እዮም ርድኢት ፅቡቅ ደለዎም ኣሕዋትን ስድራ ቤትን እዮም ደለውኒ ምስ ህግደፍ ትጭፍር ወላ ሓደ እውን ቤተሰብ የብለይን ኣነ ያምነለይ ቴንክ ዩ ሰማር ሃፍተይ ብሬክ ተዳደሊኺ ሻሂ ማይክሰቲ 5 ደቂቃ 10 ደቂቃ ንገርና እኺ at any time ሮቢ ኣለኻ ዶ ሮቢ ኣለኹ ሰላም ሮቢ ሓወይ go on ሰላም በመጀመሪያ ክብርቲ ሓፍትና ሰምሃር እንኳዕ ደሓን መጻኺ ንተበርክትዮ ዘለኺ ኣብ ደንበ ተቃውሞ
نفتح نمدلاي وين كات تقبري زلا تصاري بتعمي طبق صراحه كيبولك خي كحل فايدلين نخلن دق نسيها خما خيما سلن كلتا حوتين زلواني ابدن بتقاومو انت دارينا اميديا وطين نزي سرعات زي زقاوما دق نستيو بدق نستيو درجه انت دارينا مبزحتن اتن اب قدلي زنبرا وين كا حلوف قدلي او زنبران مبزحتن كابزن نيساوا ولدوغين اب ميديا وطين سرعات زي مررن كገልጻ وين كا تي كونتات كገልጻ ብዙ حيرአያን ናብነት ክብለ ኣብ ናይ ስቶክሆልም ዝነበረ ዴሞንስትሬሽን ወይን ካት ስስገበርኩሞ ዝተወሰና ደቂ ንስትዮ ብደቂ ተባዕትዮ ዝተዓብለለ ነይሩ ኣብ የተቦር እንተዳመጪና ወሕዳት ካብ 3-4 ዘይ ሓልፋ ደቂ ንስትዮ ነይረን ኣብ ናይ ሆላንድ ኮሙ ብዙሕ ንርኢ እዚ ከንዚ ዝኾነሉ ምክንያት እንታይ ኮንትብልዮ እንታይ ከኸውን ኣለዎ ኣብዜን حساب ከተቀምጥለይ ንዓን ምትብባዕ ተኻለይቲ ሕቶ ምናልባት ደስ እንተ ዳይላትኪ መልስያ ደስ እንተ ዘይበለትካ ግደፍያ ብዛዕባ ዋን ኔሽን ንፈልጦ ነገር ብዙሕ የለን ብዛዕቡ እንታይ ተዕላማታት ኩነታት ገለ ክትብልና ከም ሰምሃር ኣው ከም ዘለኺ ኣብ ሬድዮና ሰሚዕክ ነይረ علامات ዋን ኔሽን ወላውን ካፍት ስኸት መልስዮ ገለገለ ሰባት ተሳሒቦም ናው ኾዱ ስለዝኾሉ አባላቱን ኾኑ ስለዝኾሉ ብዛዕቦኻ ገለ ክትብልና علامات አቃውሙ ገለ መለስ ገለ ክትብልና ቴንክ ዩ ሰምሃር ኦኬ يعني لي ربي حوي ቴንክ ዩ ብጣዕሚ ኦኬ ዘናይ ፊሜል ጃስቲስ ሲከርስ ትብልና ደቂ ኣንስትዮ ለሊት ፍትሕሲ ብዙሕ ይረሻቀለኩም ብዙሕ ግዜ ኢኹም ዛስ ክፍታ እዚኣ ትገልጽዋ ልክዕ ሓቂ ዛስ ክፍታኹም እዚኣ ግብርተ ትሕወሳ ከዓ ምረጎደ ነይሩ ምበልኩ ኣነ ከም ሰምሃር ማለት ክፍታ ብሓሳብ ወይ እውን ብቃል ጥራሕ ደይኮነሲ ኣብ ተግባር እውን ነተን ኣብ ገዛኹም ዘለዋ ኣንስቲ ነተን ኣብ ገዛኹም ዘለዋ ኣዋልድ ነተን ኣብ ገዛውትኹም ዘለዋ ኣንስትኹም ኣሕዋትኩም ደቅኹም ሲሒብኩም ተግባለትዩ ዘረባ ጥራይ ደይኮነ ናፍታ ንስኹም ደለኹም ኣቦታ ክትምጽእዋን እንተ ትኽእሉ ድማ እታ ስክፍታ ይብለኩም ኣለኹ ብርግጸኛነት ብፍርቂ ምጎደለት ይሓስብ ምክንያቱ ኣብ ገዛና ሓፍቲ ደይብልና በዓልቲ ቤት ደይብልና ውላድ ጓል ደይብልና የለና ብዙሓት ኣለና ኣንስትና ብጎንና ኮይነን ድቃ ኣለሳ ክንህሉ ንኽእሊና ግን ብዙሓት ኣይኮንና ማለት እዞም ኣብዛ ፓልቶክ ደለኹም ሕጂ ርግጸኛ እየ መብዛሕትኹም ደቂ ተባዕትዮ ኢኹም ትኾኑ ስኹምን ሰበይትኹም ኣብ ካልእ ቦታ ትህሉ ወይ ኣብ ክሽነ ትህሉ ስኹም ግን ኣብ ሳሎን ኮይንኩም ኢኹም ፓልቶክ ትከታተሉ ደለኹም ኢለ ይሓስብ ጌጋ ይኽላለይ ማለት እዩ ሕጂ እቶም ሲንግላት ኣጆኹም ፀገም የለን እቶም ደይተመርዓኹም ደለኹም ወይ ደይወለድኩም ደለኹም ምናልባት ነተን ኣብ ከባቢኹም ደለዋ ደቂ ኣንስትዮ መሳርሕትኹም ክኾነ ይኽእላ ካልኦት ብግብሪ ክትኩስኩስዎም بجبري نعناس كتخطاتلايكم كتسحبون تخولي إيهم هذا معناته عوابيكم كتسمعون مالتي أبالتو راح يكون نحج أبت مسرحنا يمد لاي فتحس الله أدو دك نستيو تخوينو تسكفتا حقهم يهم لرجاي لنا انتهى لنا دما قال أدمز دفعة أديتات تعرف هاد جب أنا بزقال سسي ذا آخلن لعلع من دبركتا بهوتن دبركتا حج دما بمورال بمنفس بكله بنوات دبركتا دلو أديتاتين حج اتكال اي ولدون من تا يكتك دي بغاغس دلو بفلاي بمداي دك انستيو انتيلنا انا كوينو دسمعني حدا دك انستيو انا كل غزي بزح دوطط علنا بزح عيولنا بزح شخم علنا لود علنا ابحقنا ناي حدار ነገር አሎ ማህበራዊ ጉዳይ አሎ ናይ ቆልዑት ሙጣጥ አሎ ንሶም ይስሕቡኻ ቆልዑት ተደቅስ ቆልዑት ትምርት ተብጽሕ ክዳውን ተቆልዑት መግቢ ገዛ ኩሉ ትገብር وراي نسخات الدالو أكشنة كله تي عيوتات نقول نستيتي وطاتي عيو قلنا إحنا توم دك تبعتيو نسخهم مالتيو
قال اختبركتوا تخلوا نجار الله نزكتات زين موكاد حدا نتون أبتي جزام سهم دلوا بروغات أنستهم أحواتكم دقهم مسحابي نبزي أيوزي نعنون بمعرناتكم كم زملكتنا أمينكم كتبجسون كتبجسون راح يرد لكم أنت بجيسكم من نسمت مليسان تقاخمه أنت حرجة حنتي إرتراويت كتقالس جميرة نص ساعة سرت عتق نص ساعة مورال تسنق نص ساعة أجهم من دابلت بكل من جدي تحقف نتقالس دم أدت خونه سلازي ما بقاس راح يرد لكم أنت تبجيسان أجد فاني قال اللواندو جميرن سزقد فوق أختلون يخم أتن بولك أو قداي بناي حدار قداي تقد فوق حجون أفتا ناي محل القداي كمتعين نتو مستحللو أحوات بخمين مرسون كأ نحسبلو دلنا قدايو قال أحواتنا ما بخل نجر قالسن دق أرض أوي ونتسفاد أرض اللوا شو دمان تايو أفتا أجابات قالسي أفتي approach ناتنا أفتي نايم بحال من قدتاتنا أفتنا من الاختم محللاف من قدتاتنا بحكي نتندك انستي أحواتنا نتناتن كنتاتنا أمرون تقبل نتن أبقم متزعتو أو هحبا من الاخت ويون أزدر عربا دينا نتكام ويون مجلسيتات دينا نتكام نحن حفتنا خزخون يخون نقر أقولي لا إلنا هنحسب كل الناس لك كمتن والن ستيت تقبع كبري دان تبارغنا دينا نمخرا وي نتبابعا ويون قدلتات خمت الرم نقبرا ولاس بيت خالق من قد بيت دسم بد من قدينا نقبرا إزون كنمرو ويون كنت إنقالون كنحسبلون دلنا قداي كويني سمعن مهنياتو عزو تأفافن أسكافن نقر سلازوهنا مهنياتو نحن كم أجيركم أنت باريركم ما خبز ما أدنى يمدلاي فتحي نحن تقول راح يكون كنت تباررو تنقالوت كأخسك حين كسك حين زي كمان كم زي أجيرهم أواريدهم موصبوخ سع تسأل جيرهم أنا تيام سيله أبكم عينة حشوية دا أطويلا كقد فاهم يخلين بزو حدك أنستيو ونياتو كله بزي تسألون كله أب حدك ألسي برجتيو الرأينا عين زخون يخون من نمسك كواهم أي تسألونن كتسألونون أي تدخلون يخون معكم دامبر بنفسي بعلي تبقى كله على ماي نتخلق حوي حفتكم جن مدققة في اليومي نبزك ألسن نختبرو ناي مورال متبع اليومي سلازي بزتها خلمت أن تنقاقد اللو أتححزا نتكم دينا أبحواتنا أنا حنسأسي تقا لبي زوجي ارتراوينسي لعلت قدف نبلحص أبحواتنا نبلحو يبزح ويكا لعلت أب هقدف نسوأي نخونسي أبحواتنا بطوم مسانا مسمرنا قالس دلو سبأي نخونو يبزح يلس بتعمي إذا مرر حق المزرعة نقول سب حجك صبرو يخيل نقول سب تقلال قالسو خمسة قارس كجبرو يخيل إتناتنا يشتلي تنقى ده تجبر له approach مالت ويك أقرار بس لذي بستغل مثلا أقرار بانا ورزينا زلوا بهلي نيبوتاتنا نأديتاتنا ندخبر بستغل مثلا دما نيقالن ستيتي كبرن نيقالن ستيتي هوتن نيقالن ستيت متأن أبجمت دقتوه أنت زخون كأني أنا رجعت أنيا بزحت أوالد أحواتكم أبغونكم تتأويلا متقالة سات رايديكونا مليسن مسسناهم مليسن سر معتقاهم مليسن أديتاتن أحواتن بتقوتن مخوناهم إلى كحبركم فتحوا مالتيو يا عمي لي زعبا وان نيشن أمو ودعتا حنتني اشتلي مجلس يتكبركمه سلازي زاناي وان نيشن كسنحنا روبي حوي أي رسعني أجوها مزجبي علىهم أوكي Thank you Samar. Thank you. Samare Allah kharo Samare. سلام الله Ramadan Kareem. Welcome. الله سمهر مالت أنا سمهراي سمهر شو من حدا عينتي زحفتي بتعمي زد نوكي عبد حالف كلمتي أدقبر كيا سيدي رينا خطات ليه كل غنتات بتعمي الزرار باقي ولا تتحساس باقي بكأني أدنقطي قلت الكفت قدني مزرابي أدنقطي قلت الكفتو بتعمي زد نوكي كما خبزها وجهي أبقون مخلنا نحنها تاخ حتى كده اللي زي له سمعر من الوقت كم نشتين كم حداشين كتكبر كتخل كن
እዚ ብከተማታት ዝግበር ዘሎ ሶሪ ኣነ ብከምኡ ስለ ዘተክሬ እዚ ናይ ከተማታት ብሓባር ኮይን ኩሉ ደላይ ፍትሒ ኣንጻር ዝስርዓት እዚ እምኒ ይድርብሎሞኒ ኩሉ ሰብ ሓብር ኣሎ ስለዚ እዚ ከመይ ትርእዮ እዚ ብሓባር ኮይንካ ኣንጻር ዝስርዓት እዚ ከይተፈላለኻ ኣነ ዶ ንስኻ ከይተባሃልና እንከለና ኣንጻር ስርዓት እዚ ብሓባር ደው ኢልና ክንክት ንዝብል ከመይ ትርእዮ ሓደ ካልኣይ ኣብዚ እዋን እዚ ኣዝዩ ደለይቲ ፍትሒ ብሓጭንግራሕ ዝኾነ ተሓሳስባ ምናልባትም ዲክሽነሪና እንከለና ኣብ ክንድነን ናትና ዲክሽነሪ ገንፂልና ብሓባር ንሰርሕ ኣነ ንስኻ ኣነ ምሳኻ ይሰርሕ እስኻ ምሳኻ ይሰርሕ ዝዓይነቱ በፂሑ ኣሎ ነዚ ኸ ብኸመይ እዩ ኣብ ሓደ ክመፅእ ዝኽእል ወላ ኣረኣያና ተፈላለዩስ ብሓደ ክንሰርሕ ንኽእል ትብሊ መቸም ተኽኢልኪ መልስለይ ተዘይከኣልክ ግን ዋዕሮ ኣንበሳ ብለኪ ኣብ ጎኒ ክለኹ እሺ ሓራይ ሰምሃራ ሓወይ ያንደለይ ብጣዕሚ ክብረት ይሃበለይ ኦኬ ክትግራሙ ኢኹም ብጣዕሚ ምክንያቱ ኣንተ ወይ ኣብ ደገን ከለኹ ካብ ስራሕ ምስ ወፃኹ ናብ ሓደ ቦታ ከይደ ነይረ ነዛ ሰምሃራ ድበላ ጉዳይ ነዛ ቀዳመይቲ ጉዳይ ማለት እዩ በበት ተቐመጦ ከተማሲ ተጠርኒፍካ ኣብ ትሕቲ ማንም ውድብ ተጠርነፍ ኣብ ትሕቲ ማንም እንቅስቃስ ተጠርነፍ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ሲቪክ ማሕበር ተጠርነፍ ብዘይገድስ ኣብታ ንዓኻ ተረኸበካ ከተማ ኮይንካ ኩሉኻ ደላይ ፍትሒ ከም ምዃንካ መጠን ኣንጻር ህግደፍ ዝኾነ ሓደ ካልእ ትረፍሲ ናይ ስራሕ ኣካል ክተقوم ስለምንታይ ደይከኣል ኣብ ዝብል ምስ ሓደ ሓው ክመክር ፀኒሐ መፅና ኣብዚ ማለት እዩ ብጣዕሚ ገሪሙና ሕጂ ምስ ሓተትካ ንሃማን ሰማር እንታይ መሲልኩም ሕጂ ኤርትራውያን ድሌት ኣለና ክንቅይር ጉዳይ ሃገርና ኣብ ልዕሊ ህግደፍ ደለና ተቃውሞ ዝኾነ ይኹን ሕቶ ምልክት ደይኣትዩ ኤርትራ ሃገርና እንታይ ኮይና ክንሪኣ ክንደል ዝነበርና እውን ንማንም ሰብ ከጠራጥር ደይክእል ነገር እዩ ማለት እዩ ግን ሓንሳ ንዓይ ኣብ ሓንጎለይ ድመፀኒ ሕቶ ኣሎ ናይ ገለገለ ኤርትራውያን ደለይቲ ፍትሒሲ ተተኣማንነቶም ወይ ከዓ ሎያሊቲ ልዕሊ እቲ ንኤርትራ ምዃኑስ ንውድባቶም ዶ ይኸውን ኣሎ ኢለስ የሰክፈኒ እዩ ብዙሕ ግዜ ማለት ብልክዕ ውድብካ ሓቋፊትካ እያ ኣዴኻ እያ ጠርናፊትካ እያ ኣማእዛኒትካ እያ ብልክዕ ተወዲብካ ክትቃለስን ፋሒልካ ክትቃለስን በበይኑ ዝኾነ ፅልዋ ኢኻ ተምፅእ ውዱብ ዝኾነ ወይ ከዓ ስትራክቸርድ ዝኾነ ምንቅስቃሳት ኣብቲ ድሓር ክመፅእ ድኽእል ኣጠቓላሊ ለውጢ እውን ዘምፅኦ ረብሓ ውሑድ ኣይኮነን ግን እንታይ መስለኩም ውድብ ዶ ተዓቢ ሃገር ብዓባያ ውድብ ከእንታይ ንምዃን ድያ ቆይማ ደላ ንሃገር ስለ ሃገርን ህዝብን ንኽትሰርሕ ድያ ወላስ እታ ውድብ እያ ፅባሕ ንጎ ከዓ ልክዕ ህግደፍ ኮይናስ ከምኡ ክትረግፃ ንሃገርን ህዝብን ክትነብር ኢልና ነታ ውድብ ጥራሕ ንዕብደልና ወይ ከዓ ምእንቲ ተውግእ ክሳድና ዋላ ክንቁረፅ እንደሊ ምእንቲ ኤርትራን ህዝባን ግን ዋጋ ክንከፍልሲ ንዝሕትል ደለናስ ንምንታይ ኢና ስለምንታይ እዚ ኣብ ኩሉ ግዜ ኣብ ሓንጎለይ ትመፀኒ ሕቶ እያ ኣነ ቁርብ ዘሰክፈኒ ካይዳ ናይ ገለገለ ኣባላት ናይ ገለገለ ውድባት ኣሎ ንሱ ከዓ እንታይ እዩ መሲልካ ንውድባቶም ዘለዎም ተኣማንነት ልክዕ ዝሓለፈን ኣዝዩ ናብ ፋናቲዝም ገፁ ድኸደን ኣዝዩ ራዲካላት ተሓሳስባ ከም ዝውንኑ ዝገበረን ኮይኑ ረኺበዮ እዚ ንዓይኒ ሰምሃር ወላ ሓንቲ ፀላሕ ድብለና ዓይነት ኣካይዳ ኣይኮነን ምክንያቱ by the end of the day ኩሉና ንቃለስ ዘለና ንሰናይ ናይ ህዝብን ናይ ሃገርን ነቲ ንዓና ዝተሰርቀና መንነትን ክብርን መሰልን ካብ ዓብኡ ንምምላስ ዳኣምበር ንሓንቲ ውድብ ወይ ከዓ ንሓደ ሰብኣይ ወይ ከዓ ንሓንቲ ውድብ ወይ ንሓንቲ ሰበይቲ ከነ ንግስ ኣይኮናን ድሕታ ንሓንቲ ውድብ ንሓንቲ ሰበይትን ወይ ከዓ ንሓንቲ ከናይ ብሕቲ ድኳን ትካየድ ውድብ ክነዕቢ ወይ ከዓ ኣብ ስልጣን ክነምፅኢና ንቃለስ ኣለና ዳእሞ ኢሳያስ ካብኡ ሓሊፉ ተኻልዶ ተኾይኑ ወላ ሓንቲ ፀገም የብሉን ከም ኢሳያስ ቀፅሉቶም ከምኡ ተሓስቡ ሰባት it's the same ኣብ ዲክቴተርሺፕ ወላ ሓንቲ ፍልል የለን ዲክቴተርሺፓት ቀይሕን ጻዕዳን የብሉን ፍላይ ኣብዚ ናትና ስነ ሓሳብ ከም ህዝቢ ከም ሕብረተሰብ እንድሕር ሓደ ሰብ ናይ ዲክቴተርሺፕ ባህሪ ሒዙ ሞኻኒ ሕሰብዎ ማዕረኽን ደይ ክረግፀካ ከም ዝደሊ ስለዚ ንሕና ሓንቲ ሕቶ ንነፍስና ንሕተታ 100,000 ግዜ ኣብ ውድባት ንወደብ ዳኣምበር እቲ ዝለዓለ ተኣማንነት ንሃገርና ንህዝብናን ድዩ ክኸውን ደለዎ ወላስ ንውድብና ወይ ከዓ ንመራሒ ውድብና ኢልና ንነፍስና ንሕተታ ምናልባሽ ብግርህና ወይ እውን ብዙሕ ከይተረዳእና ኣብ ናይ ባርነት መስመር ከይንህሉ ነፍስና ንፈትሽ ይኽብለኩም ዝደሊ ስለዚ
ኣብዚ ብዘተኮረ ማለት እዩ ብቀዳማይ ሓንቲ ሓሳብ ወሳብ ኢለሎም ነይራ ኣብቲ ናይ ህዝቢ ዝተገብረ ናይ ስቶክሆልም እቲ ዓንቲ ወይ ዕልለኩም ዝነበርኩ ጋጣሚ ተጠርኒፍና ስለ ዝነበርና ወላ ብዙሓት ኣይንኹን እምበር 20 ሰብ ሓንቲ ሓሳብ ከተካፍሎም ከለኻ ብዙሕ ረብሓ ኣለዎ ምክንያቱ ንዖም ፈልጡ 20 ሰብ እውን ክሰምዑ እዮም ማለት እዩ ስለዚ ነዛ ሓሳብ እዚ ኣወስን ሰበል ኩሎም ናይ ኩሎም ፈቃደኛነት ይጨኒሕኒ ኣብ ስቶክሆልም ሲ ብዙሓት ሰባት ኣለኹም ኣብ ትሕቲ ብዙሓት ውድባት ትጥርነፉ ግን ናይ ሓባር ስራሕ ከምዚ ዓይነት ከጋጥም እንከሎ ወይ እውን ናይ ሓደ ኣካል ኮይና ክንነጥፈሉ ዘድሊ ስራሕ ክህሉ እንከሎ ካብ በብውልቅ ስኢልካ ተሰሓሒብካ ተጓቲትካ ትመጽእ ሓደ ንኹላትና ክብ ሊንክ ሞ ይፈጠር በቃ ወላ ከማን ማሕበር ደለይት ፍትሒ ሽወደን ትብል ሞ ማሕበር ንመስርት ወይ ስቶክሆልም ኢልና ሞ ንመስርት ብድሕሪኡ እቲ ታስክ ፎርስ ድሉው ይጸንሕ እቲ ሊንክ ከዓ ድሉው ይጸንሕ ብድሕሪኡ ኣከምዚ ዓይነት ኣጋጣሚታት ክስቶ ወሒዱ ክስቶ ምምጻእ ቢኒልካ ምን ይልምባል ከማን ይተርፈልና ዝብል ሓሳብ ወሳቢልና ብጣዕሚ ደሕጉስ ግብረ መልሲና ረኺብና ኦሬዲውን ዳርጋ ቅርጽ እንዳትሓዝናዮ ንኸይድ ኣለና ማለት እዩ ካልእ ምስኡ ተተሓሒዙ ድመጽእ ነገራት እውን ብዙሕ ጽቡቕ ነገራት ይመጽእ ኣሎ ምስኡ ከዓ ዞም ኣብ ናእሽቱ ዓድታት ዝቕመጡ ንፉዓት መንእስያት ኣለዉ ንሕና እውን ናይ ኩዕሶ ጋንታታት ስለ ዘለዋና ሓደ ቶርናመንት ወይ ከዓ ሓደ ግጥም ስርዑልና ሞ ኣብኡ እውን ምሕስነትና ክድልድል ብኡቢልና እውን ናትና ዓብይ ኢቨንት ክንሰርዕ ደይ ንኽእለሉ ኣብነት የለን ተባሂሉ ናብኡ ገጽና ንኸይድ ኣለና ናብኡ ገጽና ንስጉም ኣለና ነታ ናይ መጀመርታ ስጉምቲ ክንስጉማ ድማ ሂደት ሰሙናት ጥራሕ ተሪፈናና ኣለዋ ማለት እዩ በዚ ጋጣሚ ንዕኡ ክሕብረኩም ይደሊ ማለት እዩ ንዓይ እቲ ኣድማዕ ዝኾነ ነገር ከማን ኮይኑ ትስማዓኒ እዚ ናይ ዲያስፖራ ቃልሲ ብዝኾነ ይኹን መንገዲ ነቲ መሓውራት ናይ ህግደት ንምልማስ ከም ምዃኑ መጠን ብዝተኽኣለ መጠን ምስቶም ኣብ ቀረባና ዘለዉ ኣሕዋትና ኤርትራውያን ደለይቲ ፍትሒ ብምዃን ድሉው ዝኾነ ታስክ ፎርስታት ከነዳሉን ነቲ ኣብ መንገድና ዝጸንሐና ዝኾነ ይኹን ዕማም ድማ ቀልጢፍና ምእንቲ ሞቢላይዝ ክንከውን ከዓ ጥርኑፋት ኮይና ክንጸንሕ ከም ለበዋ ከመሓላልፍ ይደሊ ማለት እዩ ካልእ እዚ ኣብ ነንሕድሕድና ደሎ እዋይ ብጣዕሚ ይገርመኩም ገለገለ ሰባት ኣብ መንጎናሲ ዳርጋ ትንፋስ ተሓላለፉ እዮም ድመስሉ ወላ ሰላም ጣው እንደይብሎም ሰባት ኣስተውዒለ ኣለኹ እዚ ማለሲ ክልቲኦም ደለይቲ ፍትሒ ከለዉ ሰላሙን ኣይባሃሉን እዮም ሕቆን ሕቆ ተዋሂቦም ኮፍ ይብሉ ገለ ብጣዕሚ ደሰክፍ ዋ ታይሞ እንድሕዳ እስኻ ክልቲኻ ተቓላሳይ ኮይንካ እንድሕዳ ሰላም ዘይትባሃሃል ኮይንካ ሲ ከመይ ጌርካ ጸላኢኻ ክትባርር ትኽእል ከመይ ጌርካ ነዚ ቀዳዲ እዚ ሒዝካ ኣብ ቅድሚ ጸላኢኻ ክትቀርብ ትኽእል ካልእ ይትረፍኪ ኣብ ካልእ ኣብ ውሽጢ ኸያ ተወጸላኢስ ነዛ ኣብ ክልቲኻ ደላ ፍቓ ከማን ክትጥቀመላ ይኽእል እዩ ከመእተዊ ተረዲእኩም ማለት ሲ ርሑቕ ምኻድ ኣይድልዮን ብዛዕባ ሕድሕድኩም ምፍላጥ ወይ ክሪኤኩም ይሕቆን ሕቆ ተዋሂብኩም ከላ እዚኦም ዳሞነን ሕድሕዶም ከማን ስኒደ ይብሎም ዳእታ ኮይኖም እዮም ነቲ ጉሓፉ ከማን ክጉሕፍ ደይደሊ ናይ ህግደፍ ሊንክታት ክሰብርዎ ኢሎም ክነዕቁና ይኽእሉ እዮም ስለዚ ሓደ ነገር ክነግረኩም ሕጂ ከም ሰብ ፐርሰናሊ ደይ ክንፋቶ ንኽእል ኢና ሕጂ እውን ንኹላኻትኩም ከም ለበዋ ከመሓላልፎ ዝደሊ ከም ሰብ ፐርሰናሊ ንገለገለ ሰባት ደይ ክንፈትዎም ንኽእል ኢና ጠላሕ ደይ ክብሉና ይኽእሉ እዮም ዘረብኦም ደይ ክንፈትዎ ንኽእል ኢና ምናልባት ፖለቲካዊ ስነ ሓሳቦም ደይ ክንፈትዎ ንኽእል ኢና ርድኢታቶም ደይ ጣዓም ክኸውን ይኽእል እዩ ጠቕላላ ኣብ ሓሳቡን ደይ ክንረዳዳእ ንኽእል ኢና ግን ሓደ ናይ ሓባር ረቑሒ ኣሎ ንዓይን ንዓኹም እንዳኣስረና ንሱ ከዓ እንታይ እዩ ኤርትራ ትበሃል ሃገር ኣላትና ህዝቢ ኤርትራ እቲ ናትና ህዝቢ ኣቦታትና ኣዴታትና ሓትነታትና ኩሎም ናትና ፋሚሊ ኣብ ሓደ ሓደገኛ ኩነታት ኣለዉ ኣብ ናይ ሞትን ህይወትን ኩነታት ኣለዉ ስለዚ እዚ ናተይን ናትካን ፐርሰናል ጽልኢ ዩዳ ዓቢ ወላስ ጉዳይ ሃገርን ህዝብን እቲ ጉዳይ ሃገርን ህዝብን ምድሓን ድብል ፀዋዕታ ወይ ከዓ ድብል ዕላማ እንተልእኾን ዲዳ ዓቢ ወላስ እዛ ናትካን ናተይን ኣብ ስስዕን ኣብ ውልቃዊ ስምዒትን ኣብ ዕሸላውነትን ዝተመስረተት ትጠቅም ጽልኢያ ተዓቢ ስለዚ እንታይ ዓቢ ኢልና ንሕተታ ንነፍስና ካልኣይ ከዓ ሓደ ነገር ክነግረኩም ንሕና ኣብዚ ቃልሲ ክንኣቱ እንከለና ማዓር ክንልከይልና ይኣተናዮን ብዋጋ ህይወትኩምን ክኽፍለኩም ከም ዝኽእል እዚ ቃልሲ እዚ ዘይፈለጥኩም እንተሊኹም ሓደራ ጠጠው ኢልኩም ቃልስኩም ገምግሙ ምክንያቱ እዚ ቃልሲ ኮነ ቃልሲ እዩ እምበር መርዓ ይኮነ እዚ ሓርጎጽጎጽ ዘለዎ ዋጋ ክኽፍለኩም ዝኽእል ብዙሕ ፈተናታት ከምጻልኩም ዝኽእል ህይወት እዩ እምበር ስኢልካ ካልእ ናይ ምዝንጋዕ ወይ እውን ፓርት ታይም ጆብ ኣይኮነን ስለዚ ብዝተኻእለ መጠን
نزع علامة زموعز يخون بكوميتمنت قربوه بدحريقو انتعلم مسيلكم اتي قالسي بزعبا نفسهم ايكونن بزعبا شمكم ايكونن بزعبا كبركم ايكونن ويك بزعبا ولك سمعيتاتكم ايكونن إيجوهم قتلوا وقتو أوشتو خينو أنا دبل سمعيت دبل منفس قتلوا بجهم نوعو خي قتلكم كبرهم كتمرسو يدخلونيهم نوعو كي قتلكم كتساقروا أي تخلونيهم نابتخال أي درجة نوعو خي قتلكم إيدن قوانتم كينكم مسبتعوتكم كتسرحوا أي تخلونيهم سلازي بزيتاق على متن عب كلاتنا يعبين أس أننت على حواتيك نقرأكم عب كلاتنا نزا أننت زي بزيتاق على متن نقطله انت ديكتيلنا يا خماني نسن كله ولا بفرق ولا نقنصه بدحريقو تاي نقبل مسيلكم أتم سبات أزيوم سبات حوخو ما يقتلوا لكمن أدقوخو ما يقتلوا لكمن كبتوخو ما يقتلوا لكمن بقى بناي عرق منفس كالي اترف كالي تترف بحوار كتسرحو قل سبقنا يحلخم ما عنتا يحلخم اتأننتكم يقتلوكم الله السخم قلنا أننتكم كتقتلوا ويد قبعكم سلازي بتعمي غريتها من البعض في رخلو يخلي كن نعيد رأيني أزيو أسكافي نبت ندلو لنا عوض نبت ندلو لنا برهانون كينا أتو زخل كلنا زلو زي برتوع دغونا نيان النت حمام مخانو إدر الدقانة سلازي ممزيئة نغلاتنا دغون فوسي ملاخي الأخل I hope هون تستيقبر أكي مسهز بيك تماخري بتعمي إذا مسجنك تي بلعي سرعات زغل تأجمن شجرن وأبزم مركب كدما مقعد سبلكي أدبلكي نتن استرفع دما نتن نايب حق اللي بخاز تنكف زانتا دما كم زناتكي كرخبن أنا أنتي قبل دنا ناتي حتى مسلك ترى برت حسابي زلوا بيودي ما تيس أب عالم كم زعينة عسران حدا كفل الزمن كلتها هزبي كلتها لبي تحدى قتل تحدى يعمت يأسر تحدى ما زلل تحدى ناي تحدى باريا تحدى ما ناي تحدى نقول جسي زي هو زي أي فتون كوينهم ديم ولا أودلو ديم أوت أي كوينهم زقوب زلو ندار عند سمعوسي أب عبول بوتا أب حد ديمقراطي بوتا مسل زلو بوتا عندنا بورس حزبهم كندزي شجرن مكران كورد كل تسرعات ودلو حجانا انت يكبلك الدلي امول منالبات ايفطون ويكا ايردوم يوم تدفينوهم زبال ነገር አሎ ዲዝ ጉዳይ ዚ አይፈልጡን ኮይኖም እዮም ዝፍል ዝገብሩ ደለው እዚያስ እዚ ክልተ ህዝቢ ኣብ ክልተ ህዝቢ ሓደ ህዝቢ ክንሱሲ زهاجر زيا كندية شحات جاكانو زخافللاس أب كم زعين ترأي بزي فلت أب علم ولا تاريخ ولا فيلم أي ترأين كم زعينت دك قالوا ميم دعمت ضلوا دقوم يم درشون زلوا ترأي دي فلت كويس كسايد راكب ضلوا زي إرتراوي حجز كمي تقول سياسي thank you دما ما يكن أخي thank you كم سبحوي thank you يا ناتنا نجر بس دم من دي كل جزء I don't know عندي أنا أب علم كن فترن كلنا فليات حزب خوي الناس تفترنا كوي مثلاً أتي مومنتم ويكاتي درجات ويكات مدرخات I think ناب كم زعينت فليات عينت حزبي غيرنا كيلو إلى مدمدم تقبلوا دخل مهنياتو قال أمارات وني بلي ግን ሓደ ግዜ ወላ ንዓይውን ዝመፈጠርና በጣም በቃ እዩ ድገርመኒ ሕጂ ለማዓልቲ ሓንቲ ኣነ ደሓስባ ነገር ኣላ ንዓክ ነግረኩም የቅድሚ ሕጂ ብዙሕ ተዛሪበ ይፈልጥኒ ንክልተ ሰጥራሕ የቅድሚ ሕጂ ከምዚ ኣይላዕሊ ኢለም ደለኹ ናይዞም ኣብዚ ኮይኖም ዙፋን ናይ ኢሳያስ ድሕልው ደለው ዙፋን ናይ ሰይጣን ኡፍ እንዳበሉ ድከናኾን ደለው መንበር ኢሳያስ ኣይተንክፉ እንዳበሉ በቃ ድሕሉ ወደለው ክፋላት ናይ ኤርትራውያን ወይ ከዓ ሓደ ክፋል ናይ ሕብረተሰብ ኤርትራ ማለት እዩ ብዙሕ እኳ ቃላት ኣይክረኽበሎም እኔ ሓቂ ንምዝራብ ምክንያቱ ቁርብተይ ስምዒት ክሳዕረኒ ማለት እዩ እንድሕዳርኦም ዘኪረ ኣነ ልዕሊ ሰቦም ሕመቕ ኣለዎም ኣይምበልኩን ልዕሊ ሰቦም እውን ባሃማት እዮም ደናቑር እዮም ኣይምበልኩን ልዕሊ ሰቦም እውን ዕውራት እዮም ኣይምበልኩን ግን ኣሎ መስሊካ
ሰብ ፈሊጡ ዓይነ ልቦኑ ክደፍን ደሎ ኣምን ክደፍን እንከሎ ኣብዞም ኤርትራውያን እዚኦም ይኸትሪዮ ብጉልህ ኣብነት ናይ እንዳፈለጠ ዝጽይቕ እንዳፈለጠ ዓይነ ልቦኑ ድቀትል እንዳፈለጠ ዝጸመም ዝዓውር ሰብ ኣብዞም ክፋል ኤርትራውያን እዚኦም ክትሪኦ ክቦ ኢኻ ማለት እዩ ኦኬ ሕጂ ብዝተፈላለየ ወገን ሸነኽ ክንጥምቶም ክንፍትን ኢና ሓደ እቲ ውልቃውነት እንታዩ ነዞም ሰባት እዚኦም 10 ዓመት ትገበሩ 20 ዓመት ትገበሩ 30 ዓመት ትገበሩ 40 ዓመት ትገበሩ ነፍሶም ኣዝዮም ካብ ምፍታው ዝተላዕለ ጉዳይ ህዝብን ሃገርን ኤርትራ ንዓኦም ልዕሊ ነፍሶም ኣይስራዕኒ መጀመርታ ነፍሶም ተድላ ክትረክብ ኣለዋ ነፍሶም ምቾት ክትረክብ ኣለዋ ብዋጋና ንሶም ጽቡቕ ክረኽቡ ክኽእሉ ኣለዎም ንዓና ረጊጾም ናብቲ ዝበለጸ ደረጃ ናይ መነባብሮ ክሰጋገዱ ኣለዎም ካልእ ልዕሊና ከማን ልዕሊ ህዝብን ሃገርን ትሰርዕዎ ንብረት ኣለዎም ኣብ ኤርትራ ምክንያቱ እዞም ሰባት እዚኦም ክሳዕ ድግብጡ ሸቂሎም መንበሪኦም ኣይኮነን ከይገርመኩም መእተው ሬሳ ድኸውን ዝሰርሕዎ ጽቡቕ ገዛውቲ ኣለዎም ኣብ ኤርትራ ብጣዕሚ የደሓዝን በዚኦም ሰባት እዚኦም ምክንያቱ ልዕልቲ ህይወታዊ ኤርትራዊ ልዕልቲ ብህይወት ደሎ ኤርትራዊ ነቲ ኣብ ኤርትራ ደሎ ህይወት ደይ ብልረቶም ዝጥምቱ ክፋል ህዝብና እያ ነታ ኣብ ኤርትራ ደላ ቪላ ገዝኦም ወይ ከዓ ነታ ኣብ ኤርትራ ደላ ስዋን ገዝኦም ልዕሊ ኤርትራን ህዝባን ክሳዕ ዝጥምቱ እዮም ዓይነ ልቦኖኦም ኢና ስለዚ እንታ ኮይኑሎ መሲሊ ካነዞም ሰባት እዚኦም ነዚ ዝተዓፀወ ዓይነ ልቦኖኦም ንምኽፋት ወይ ከዓ ካብ ዝሕማሞም ንምፍዋስ ልዑል ወፍሪ የድልየና ኣሎ ልዑል ወፍሪ ክሰምዑ ኢልካ ይሕሰብኒ ፈሊጡ ደዝቀጠ ወል ሓንቲ ክትገብሮ ይትኽእልኒ ኢኻ ንእምኒ ማያ ፈልፍለለ ኣይትብሎን ኢኻ እምኒ እዩ ከውሒ እዩ ግን እንታይ ደኣ ክንገብር ኣማራፂ የብልናን ኣማራፂ ምክንያቱ ንሶምን ደቆምን ኮይኖም እዮም ነዚ ስርዓት እዚ ኢድን እግርን ኮይኖም ሰለይ ደብልዎ ደለው እሶም እዮም ማሐውሩ ኣብዚ እሶም እዮም ትንፋስ ድዘርኡሉ ንሶም እዮም ኣብ ፕሮፓጋንዳ ድሕግዝዎ ንሶም እዮም ንምስሉ ከም ዝኹልዕ ድገብርዎ ይሕግዝዎ እዮም ደለው ብዝኾነ ይኹን መንገዲ ማለት እዩ ካልእ ይትረፍ ሰልዲ ገይሮም ከማኒ ኣብ ርእስቲ ካብ ህዝቢ ኤርትራ ድሰርቆ ደሎ ሰልዲ ከማን ገንዘቦም ጨቆቅ ኢሎም ደምፅዎ ገንዘብ ከይተረፈ ይኸፍልዎ ኣለዉ ነዚ ስርዓት እዚ ስለዚ እንታይ ስኢኑ እዚ ስርዓት እዚ ካብኦም ገንዘብ ይረክብ ካብኦም ደሞም ይመጽኦም بسلدي تبل جزاوتي أو خسر حالكم لي تبل بخلق من جدي تبل ناي درار سوات دو ناي درار تجارل ترون دابلو مشاكين تجارل تغير مقبر خيوم ديفلتو كابزي أم بزح مخسبي ركب زمان قستي أزي أم كأني انتي فرح مسيلكم مويتام يمكم يبلو من علمونكم يبلو من مبزحته مويتام كنصهم جن بهوت كمان ديكونس رئيسو أم كمان إسياس مقتاو كي كل يفرح اللونا بإرترا إتا إرترا وننت إسياس كم زخانة فليت أم اللو already جن عين اللبانو أم دفينوامي عين اللبانو أم دفينوام بفرح جيرو تقوت أتيروام سلازهانة زم سوات زي أم بهوت نخنبرو لو ديكونس ما نعرف ليش يبلون جزا إتي أو أدو سرح ورشانات ليش يبلون ما يبلون شقاق يبلون أي تولو من يخا ما نعرف أي يودون يمسون نيساس يفلتو يمتا جزاوتهم انتاي دمسل جزاوت ترشانات ليش يبلو ما يبلو مسمر شقاق يبلو تليفون يبلو ولا حد تخبروا لي كده حسرت حمشت عامت ملو كندي مليونات تفسيسهم سريحة ما جزاوتهم تمليسهم حجي أبياتو أبكرا جزاياتو أبو هوتيلياتو لو كابز دخف بارنت كابز دخف مقدعتي يلا لعلت خمان نحنا حدنا يو بإساس نسوم استخدوا كوي بس حكي جر ماكم دابل بوامكو عدمي أمولو كاي تتعويتو قدامكو نزنا ديتاتنا عاد طليانكو مولو دموزن قريص ايرانكو عنده بو انيرن اساس مولو دموزن نا عند بلا كي ترفا كفتن دعمتاتن ترف مرف بليعن كوين مولو دموزن كايم دركبو نيرو ناي سعودي حسبو خندي نغير يسدلو نيرو ناي اوروبا حسبو خندي سقاي كندي برد تساقين دمصو دموز مولو دموز دهبالو غزي نيرو لعلزي ام علمي مولو اهداف زسجده يلن انتي تفديهم ولا حمدي جزاوتهم كمان اللي تشخت والله ما يقال نقدر بقامي دي جمرت حداته هقدر بقامي دي جمرت مدفعتنا هقدر ستيل هجون
ክትሱ ይቃሉን بخاله دعمو بمنتخ مصوم الله نزوم سبات سيو قتلوا ما يكلني اوريدي دموتو يا تايم مو خبزن لعل تايخ قبرهم إساس ولا حتى قبرهم ما يكلني ستيل تاي قبر له إساس نبرلنا يبلو ولا وسلا يندهبلو حنكس ندهبلو تاي فرحان مسيلكم ولا حنتي فرحون اتاغزهم كريوا عمت كيدهم ولا حنتي كاتو واي كلنيم ليش يبلاني لكم ما يبلان تليفون يبلان شقاق يبلان جن كريوا طرح بك كريوا خد كيدهم عمت حنكس ندهبلو خريوا مودتها ريسهم كاتو واي افتاغزا قال جن ولا حنتي نكر ارترا تطفى ارترا تعنو ارترا حزب ارترا يساق حزب ارترا مسولي غاز اينتايو من كوينو نزوم حزب زيو ونياتو already رؤسهم امرهم لبهم ني اساياس شيطان ملو وقت زيوم تخوينهم دي حلو لي ابحر طفي وديتي الكاني كم سب حوي نعبا كده سبي خير كام كدعت ندم دبلنا نعدادامو كدعت انت غبرو متيوم يبلك الله كبر سما يكون اندحسو رؤسهم كاريو ما يمني اساس حج ده يكون قد 30 عامات already يلون كاله كابهم قرب نستبلوا اللهكم ماكله ادمه كبابا 50 60 غله سبات كبر بعن 5 كبر بعك سب 60 كباب دلو دحن كحاسبو دخلوا زنبر سبات already ناي مذكر عقمهم ده يرسعوا ناب vegetable day تغيروا مالتي داي موت حنقولهم سبات الله ستيل نسوموني دغفو يمني اساس انتي تقمم زم سبات زيوم لكم تحسبوا ناي زيوم كاكل علال اللاتني انتي مسلكم انا بزو حاستوعي له بزعبي امنياتو اب ارترا خلو خو نخلوم يعزبوم نيره انتي دلي مسلكم اب ارترا خمصو خلو اي تحزنوا يسولوا نغلغلهم من الواشنطن فوكم كخوني خلي جن نحزب ارترا نتي اوشت ارترا دلو حزب بتعميم دنعقوا بتاعنا بقى نعوم نحنا كمزي نيندرتالز كويناينا كمزي كروماغنون كويناينا نسمعهم تاي قبرو كداونتي ابزيا حج متينا رينايو يا تخداونت بتاع محزور كم زخونه كداونتي يخدانو كداونتي بقى ابزدي كدانو ابزخ كدانو واي كلون يام كشقلو يام دنابرو بزي كداونتي ببعينتو كداونتي شنطاتات مليኦም كرمتي حيزوم يخدو مكينا يكاريو ወይ መኪና የእቱ خبز عدي አው ሄዶም አዋልድ ታይድ መስላ ታይድ መስላ አዋልድ በገንዘቦም በخداونቶም ይገዙ ታይድ መስላ ደቅ ገዛ አዋልድ በመኪና ይታለልዋል መኪና አታደ ሐሰረት ነገር ያ አይኮነን አብዚ አባል አብ አፍሪካ አብካላ አፍሪካ ኸይድኩም በመኪና ተሰሐብ ወላ حنت خلقوا ሌላ አብ ኤርትራ ግን እድመን ህግደፍ ወላ በመኪና ተሰሐባ ደቅ እንስቲ ህዋትኩም አለዋ ካሊትራ ሽዑ ይኸዱ ገንዘብ አለዎም ገንዘብ አፈቀዱ እንዳበተኑ አዋልድ ከበላሹ ነተዓዲ ክጭፍሩሉ ዓለሞም ይሪዩ ስለዚህ ኤርትራ ነዓኦም ባቢሎንያ ኤርትራ ነዞም ሰባት እዚኦም ባቢሎን ክትከውን ባቢሎን ኮይና ክትቅጽል ድማያም ድደልዩ እዚኦም ሰባት እዚኦም ኤርትራ ምክንያቱ ኤርትራ ተማዕቢላ ኤርትራ እንድሕር በትደለዋ ቁጠባ በትደለዋ جغرافيكاوي اقامامط كتمعبل جميرة دحر 10 عامت كم دبي كم تخون طرطر يبلين انا خمسه مهار يبلكم الله بحق ارترا ابناي معباله غدنا عند حدا جميرة حنت سقمتي دحر 10 عامت دبي مالتي ارترا يفلطيو دحر ارترا معبيلا بؤم تقدس مانم قال كم زيتهلو اب ارترا يفلطيو دحر معبيل حزب ارترا بؤم السحاب مانم سبيلن ارترا كيدوم دچمالو اولا كيدوم رسحاتهم زدربيولا كيدوم غحافهم زخعولا بابيلونيا نسيا ابز خاني اذا ابز دله حجر كاني تاينعهم حجروم اذا ابز دله ابز زقمطوا لحجر ግን حجروم يا سነ ስርዓት ገይሮም ርእሶም አድኒኖም እሺ ኢሎም ግብሪ ቀረጽ መንግስት ከፊሎም ስነ ስርዓት ገይሮም ዝኸዱሉ ዓድኻ እዚ ስለዚህ ክልተ ነገር ሓደ ሰብኣይ ውሽማን በዓልቲ ቤት እንተልይዎ تاي قبر مسيلكم نتاوش مؤو كل عينة قحافي زدف الله كل عينة نجار مساعي فتم حماق نجار حماق كدانك تكللا ينوشمو حماق أتقوى عجير خطوة عيدلين وشمو كله قبروز ده اللي حماق انتبه النجار أبو شمو إيه قبراي نبعلت بيتو جني يخبرايو حماق كدانك تكدن عارف كدلانيو حماق زرباخ تزارب عارف كدلانيو كفوق نجار مساعي فتمني بأخبراتي دكو عز مستاس سبيتو ناي وحكي سلازي نزوم اب ارترا خيدوم كم زعينت تجبارات كفتمو زداليو دغفتي هكده ارترا وشموميا شودن ويكا عاد انجليز وي امريكا بعلت بيتوميا سلازي نشودن تمازيزوم سجيدوم يم تخدو ارترا ግን ዳጉ ሓፎም ኮይና ክትቅጽል يم زداليو او خيدوم
እዮም ክምዕብሉ ድኽእሉ ኣብኡ ኸይዶም ጥራሕዮም ክነግሱ ድኽእሉ ስለዚ ኤርትራ ከም ዝደላቶ ተረሚሳ ክትነብረሎም እሞ ንሶም ከይዶም ክረግፅዋ ንዋልድ ኤርትራ ድማ ከመራስሑ ጥራሕ ሕልሞም ኢለ እየ ድሓስብ ኣነ በዚኣ ጥራሕ ክፈትሓ ድኽእል ነዛ ሕቶኻ ይቕኒየለይ ሰላም ገል ተመለኹም መጀመርያ ሙቕ ሰላምታይ ካብ ዝፈትወኩም ፀረ ብምቕፃል እንታይ ክብል ደልየ ኣብዚ ደንበ ተቃውሞ ካነ ሸውዓተን እዩ ዝጅምር ልክዕ 10 ዓመት ገይሩ ብናሃሪ ይቕፅላ እዚኦም ተፋቱ ህግደ ኣዳናግር ናጽዓትና እንዳተረሸኑ ኣብ ዝሓለፈ ወራራት ይኹን ገለ ዝዓበየ ገበን እንዳተገበረ ከም ተቃውሞ ይቅፅልን ነይሩ እቶም ዝነበሩ ሕዋትና ሕጂም ዝባራበሩ ዘለዉ እቲ ደንበ ተቃውሞስ ሕጂ ዝብርትዕ ዘሎ ስርዓቱ ዝተፈላለዩ ማሕበራቱ ዳርጋ ተሳዒሩ ሓለንግ ሳውራ የለ ዋላ ገለ የለ ስለዚ ኣብቲ ናይ መወዳእታ ሶሉሽን ሲ ከመይ ገርና ነውድቆ ኣብታ ሙዳቕያ ተሪፋትና ዘላ ኣብታ ውፅኢት ኩሉ ነገር ገርና ኢና ሞስ ግዝያ ገለ በልን ደንበ ፍትሕሲ እቲ ኻል እንቸመንቺ ኣብታ ዓድና ምስከድና ክንረዳእሉ ኢና እታ ሃገር ከመይ ገርና ነመሓድራ ሰርኩላል ኢና ክንገብራ ዋላ ዋኔሽን ድያ ዋላ ካልእ ሲ ኣብ ዓዲና ነብሎ ሕጅስ ገለ ስጉምቲ ክሕግዛና ዝኽእላ ሃገራት ጀንቲ ህዝቢ ተረድዩ ወይ ስርዓት ንሕስያ ከም ዘይብሉ እቲኦም ዝሕጭጩ ዘለዉ ደገ እውን ኣገፅቲ ምዃኖም ተፈሊጦም እዮም ሰምዑና ኣይኮኑን ሕጂስ እንታይ ንግበር ብዛዕባ ሓፂር ስጉምቲ ጥራይና ንወስድ እምበር ቅድሚ ሕጂ ህዝቢ እውን ኣይተረድኦን ነይሩ ክዋጋ ክእል ነይሩ ኣይና ኣብ ወራራት ሲ ብፀላ ይነበረናን ግን ህዝቢ ኤርትራ ስቕኢሉ ይዋጋ ነይሩ ሕጂ ግን ቀሪብና ኢና ዘለና ኣብቲ ገማግም ኢና ዘለና ስለዚ ሶሉሽን ከመይ ተገባዝያና ማራያ ዘኽብረኪ ማራያ ዘድንቐኪ ብዝገበርክዮ ኣብ ሸወደን ተወፋይነት ሰማሃር ሃፍጆና ኣጆኺ እንዳወርኪ ማይክ ፀረ ትነጥረካ ነይራ ኣነ ፂራ ተሰሚዓትካ ክምሰልካያ ተዘይኮይኑ ግን እስኪ ንሓታን ሰማሃር ሰሚዕካያ ዲ ክትሓቶ ሰማሃር ኣነ ከማን ኣይሰማዕኳን ትነጥሮ ነይራ ብጣዕሚ ትነጥሮ ነይራ ዲ ድበሃል ኦኬ ኤኒዌይ ግን I think ሰሚዕዮ ኣለኹ መቸም ዳርጋ በዓል ያለጋጊበስ ክፈልጠን ከይደ ኣለኹ ዳርጋ ፅሒፈና ኣለኹ ተም ፖይንትስ ናቱ ኣራይ ምሳው ሲኽና ሓንሳብ ማማሞሞና ማይክ ሓዝሞ ሓዛሞኒ ሕተታ ማማሞሞና ኣለኽ እንዶ ኦኬ ሰላም ሰላም ከመይ ውዕልኩም ቴንክ ዩ ድማ ዘሕለፍካኒ أنا كادونجي أتي سوري سلام سمهر بالي كم يكوني نقول عبد السلام متأخرنا ناي بحكي كم يمخذنا أكي آخر دعني كعلى بتعمي جري من الله كسب كندي كبع أقوال مخانكي مخنياتهم كلها هنا عبد البالك متأخرنا ولا توجه مريخ نجمر يقول عبد الخون قال سب قرب فرحتي حدري نسغي عبتي سرعة كم من باركي أو سلز نبركي أما ساعة حجي مثلا قرابة جزينا بستقولهم ولا شو ده كسب كندا يوتي حسكيوز مسأخ حيلي أبو خون كدي خي أكيبكيونات سرعة غير مكران وما دفيركي نظام حجي قرابة دنبا فتح حزب الحيلي مسؤول كأنه خدم معي يلكي متعو كسي كساب كندا يوتي ناكي تبعتن حيلن تقمتي يورو بعضخي كما كان أبوخت مسخيلتي مغنياتهم بزحات كما خدا كريستيو عابي شقرن مكران قبلنا بالعلان استفتصما قدف وطينك الزاربا ولا حوشوخ إلان كمان شقرن ككافلة تقاميو ريخي تخونكي عبزي بزحات دريت فتحي نعو خوعو خزرقعو منتي حدا جنبوط يبدأ سخونة نقل من تخركب مزحتاتو ودوم يخون قالا نعو خوصوا بطعم شقري اندعتي حيلس عبي وميويز والعنى تفرحي اي وطا نسخدن ساب كنزي كابتوم قدام وطقوم كينا نبل بحالتي لعلة خيركي مقلت سيئنو لمو كما يكن ما تعزع خنابتي يقني لي نبحك إذا مسجنك زوالي تبارخي نسقم دماء تانكيو نزا نبحكي تبع زخونة قلعة أبز بمساخم تجيمي مسجن
يغني لي يعني لي ماما أنا اوكي اوكي نخلتي عندك ملسا بحنساب جيرة هو نقلتي انت غيلكي اوكي ناي تقرا الله تبغي متشم ما يتقرك حق انا مزراب دبز حس مدمدم تاتاتي نيرو تحطو سي نيش تيك فالنايت استزاربو يحطو نيرو سوخاس عمود أتاس تاني مود أتا تفعيت ويون تاني مود أتا وستاسي خميك تكون اللوا زبل كوينو تسمعني تخالق جن درجة كله مدمدم تاتاتيو درجة تقالسي تقاراريبيو أبقى تجل غريب ناينا حجة تعرفوا دلو نايجا لجلا هجرات حجز تتكيم ناسي بك حد صار سجنتي أتعرفاتنا ديك كلمة حجون أشكي عمنا مبر كلمة حجون كوز بيرترخ واقع خلني ريو حجيجن بك كوينيو I don't know أنا لي حبريتا دلوا خيني سمعني ترى بركة تعلم مسلك حج تصفى تقبر تبوقيو دليت كل وقت تبوقيو نت دليت قبر تحوسلو تبوقيو هزبيرترا مكلاس يكون انتفيو ويون ناي مكالسي مسارح يكون انتفيو هزبيرترا كاب ودي سوعان حموشتن عمد نتحت دلو دارقا دبزح مالتيو حارستايو يتبالو سرحتنيا ممهرو يتبالو تاكسيستو يتبالو وننتبارا يتبالو ويترسس كي ترفا ويترات مالتيو كالاشين مسكلتهم يتطيت اب نفس وقف غزا تعديلو له هزبيرترا من الباش تفلتو تخون يخون تدي فليتكم جد أنا وناب غزا ندحت الناس لازنا برتي زنقرأكم دلخو كالاشين مس كلتهم يتطيت اب نفس وقف غزا نايرترا حنسا ون كلته لحد داخل تحواتك تواهيبهم ويكا أبوخان حوخان ويكا أبوخان حكناخان تتواهيبهم كلته كالاشين مس 4 يتطيت على غزاوتنا ايرترا مالتي لحد تذكروا خينكم غزاوتنا ايرترا مبزحتو بفلاينا يسمرا حنت استانسا حسبوا أب حنت استانسا غزا أب دحري موغوغو ويون أب دحري الماديو وياب العل الماديو كالاشين الله بنفسه وكف غزا لحد تذكروا خينكم صحت سبات هيوتهم بزن كالاشين زين تفيلو نيقدر دهارمت ولا حنت كالاشين يلانك ساب حجي أنا بقربا بأكل دفلتو حدا دفلتو طبو غير قلعة ناي فارماسي أدوليس وانا ودو بزن كالاشين زين بنايبو وانا تات فارماسي خيترفو كالاشين عديلو مالا بزا كالاشين نايبو يطفيو تقلعة بخلو حريقو مسمت تا كالاشين أو غزات أني حتو بقى نفسو أطفيو مالتيو بزوح تأقاماتكم إيقات مالو حدا ونا حو بقى غيرو قتيل والله كان قرب غزي مالتيو اتكالاشنا يكون نسين حزب إرترا حزب إرترا جن اتناي مقبار ونو اتناي مقبار عقمو اتناي موسان عقمو اتخافتي قول بيبو دولو ناي فرحي دمنا واتيخا ناي سقمت موسان عقمو تسريقي بهدف تغلالا ترديكا حجي نحزب إرترا مكلاس هيكون انت فيه بساعة زي ويقول قال سخم زقبر هيكونن حزب إرترا بساعة زي بتبتي بقطباو محنقاتات لحد قطباو محنقاتات كان إرترا لحد كردعكم كوينه داي مالتي كبيديو كبيد كبلكم كلهو دما اتداي مركب ناي نغرات ويك امسان ناي نغرات راح يكونن نداي ترخبوم نغرات ها هي صبه ابريغا بتطفق دلو ساعات ناي حزب إرترا تقلالا حنقولو خمس لمس وي معناتو حنت أده أب إرترا نجاس كتبل كابوجا حتى ساعة كل تجميرات تسرع ده هدأت جاز 300 بتيحو كاب 300 يقرصوا استرفه ولا أبو يحضر اتسب يملس جزا نتصبحيتو خا دحر روم عزاتك لامبا خا يمتصالو يبحال لامبا خا تسريع كاتو على 24 ساعة أفت مسرع دتأف جزء راح كيمسلكم حلو إنه نايتسب عند عربي يدخيت الله وقحتا قلعت كدقسو እንዳደለዩ خنسهم እተን ድመጻ ኣብ ስድራቤት ሓሙሽተ ባነ ምእንቲ ከይውድኣ ምክንያት ተሰራረቕ ኢኻ ናይ ሕዋቶም ባኒዮም ዝሰርቁ ኣይ ኣኽልኦም ነን ከክንደዛ ንእሽተ እምነ እንደኾና ተንባኒ ንዓአን ምእንቲ ከይውድኣ ቆልዑት ካብ ድቃሶም ወጋሕታ ይትሱስ 6 ምክንያት ክትውድኣ ተባኒ ከይዶም የምጽዋ እቲ ጉዳይ ብዛዕባ ባኒ እዩ ደሎ ህዝቢ ኤርትራ ብዛዕባ ማይ እዩ ድሓስብ ደሎ ብዛዕባ ቃልሲ ክሓስብ ኣይኽኣሎን ትስርዓት
ገና ነታ ባነቲኣ ብኸመይ ዓይነት ሲስተም የምፅኣ ብኸመይ ከቀዲመ ይንሓወይ ይበልዓ ታሰበይቲ ድማ ብኸመይ ሰዓት ክንድዚ ኤሌክትሪክ መፅያት ለይስ መጎጎ ይውልዕ ኣብ መንጎ ክትጠፍኣኑ ዶ ትኸውን ሞስ መጀመርታ ቅጫ ክኻስስ ኤንድ ብላ ደሎ ኣዴታትኩም እንደገና ሪጋ ላምባ ኣሎ ሪጋ ላምባ ምሎ መዓልቲ ኩልኻ እንዳተበራረኻ ክትሕልዎ ትውዕል ኣብ መወዳእታ ላምባ የለን ይብሉኻ ቦት ከተምፅእ ትኸይድ ናብ ሓደ ገዛውቲ ቦት ከኣነ ናብ ዚ ገዛውቲ ዝሰሪርና ኢና ማይ ትወሃቡን ይኹን መዓልቲ ትበሃል እዚ እኮ እዩ ህይወት ናይ ህዝቢ ኤርትራ መቃለሲ ሰኣነን ካላሽን ኣብ ነፍስ ወከፍ ገዛ ኣሎ ይብለኩም ኣለኹ ኒሕ ግን ሕልና ግን ዓሪቡ ናይ ህዝቢ ኤርትራ ምክንያቱ ኣዳኺምዎ እዩ ስብእናና ሰሪቁና ይሄግዳት ካልእ ትረፍ ኣይኮነ እንዶ ብረት ክትኩሲ ዛባነ ደቂቃ ኢልካ ክትዛረብ ማዕረደይ ትኽእል እኳ ይገርና ንኤርትራውያን ግን ከምዚ ኢሉ ዝኸይድ ግን የለን ኢሳያስ ክቆስኖ ደይ ክብሉኻ እዚ ነገራት ነናቶም ደረጃ ኣለዎም ነናቶም ምዕባለታት ኣለዎም ጽንሕ ኢሉ ከምዚ ኢሉ ክቅፅል ኣይኮነን ንኣብነት ገለገለ ምዕባለታት ኣሎ ሕጂ ኣነ ክነግረኩም ድኽእል ንኣብነት ህግደፍሲ ትፈልጡ ኢኹም ናይ ኣምሓርኛ ናይ ትግራይ ደርፍታት ሲ ኩልኩል ነይሩ በስመራ ክሳብ ቅድሚ 4-5 ዓመት ማለት እዩ ቅድሚ 4 ዓመት ግን ኖርማሊ ኣብ ዝኾነ ይኹን ታክሲ ኣቲኻ መዝሙር ናይ ኣምሓርኛ ትሰምዕ ደርፊ ናይ ኣምሓርኛ ትሰምዕ ምክንያቱ ሰልችዎም እቶም ኤጀንትስ ካ እቶም እንዳስለያን ናይ ኢዝንን ከዓ እንዳሰልችዎም ከይዱ ከመይ ጌርካ ንሓደ ሰብ ደርፊ ትስማዕ ትብሎ ናይ ኣምሓርኛ ወይ ከዓ ከመይ ጌርካ ንሓደ ሰብ መዝሙር ናይ ኣምሓርኛ ኣይትስማዕ ትብሎ ወይ ከዓ መዝሙር ጠቕላላ ኣይትስማዕ ትብሎ ከቢድ እዩ ወላ ብእዝኑ ክትቆፃፀሮን ሰብ ኣይትኽእልን ኢኻ መወዳእታ ኣብ መርዓታት ኣብ ዳስ ኣምሓርኛ ደርፊ ክድረፍ ጀሚሩ በኣምሓርኛ ሰብ ክስዕስዕ ጀሚሩ ስቕ ኢሉ ምክንያቱ ንህዝቢ ክትሕዞ ኣይትኽእልን ኢኻ ክሳዕ መወዳእታ ክትሕዞ ኣይትኽእልን ኢኻ ዋጋ ክትከፍል ኢኻ ስኻ ድማ እንዳደኸምካ ክትከይድ ኢኻ ትኮንትሮል መጠን እንዳደኸመ እዩ ድኸይድ ህግደፍ ሕጂ ብዛ ሰዓት እዚኣሲ ካብ ምሒር ንህዝቢ ኤርትራ ወላ ሓንቲ ክገብር ኣብ ዘይክእለሉ ደረጃ ኣብፂሐዮ ወዲኡ እዩ እዚ ህዝቢ ኢሉ ካብ ምሕሳቡ ዝተላዕለስ ካላሽናት ምስ ጠያይቱ ዓዲልዎም ኣሎ ብኤርትራ ይብለኩም ኣለኹ ስቲል ግን የለን ማለት ግን ፅባሕ ንጎ የለን ማለት ኣይኮነን ፅባሕ ንጎ ኣይክትኮሳነን ዘን ጠያይት ዘን ማለት ኣይኮነን ኣብዚኣ ክቐስን ደይብሉ ኢሳያስ ድማ ንሱ ኸማን ናይ 9 ወርሒ ሰብ ምዃኑ ክርስዕ የብሉ ኣብዚኣ ኢሳያስ ንነብሱ ሓንሳብ ኣምላኽ ገይሩ ይወስዳይ ንህዝቢ ኤርትራ ድማ ኣብ ትሕቲኡ ባዕሉ ድሰርሖም ብጭቃ ፍጡራት ገይሩ ይጥምታይ ግን ኣይኮነን ኣብዚኣ ንኢሳያስ ሰብ ከም ዝኾነ ከነዘኻኽሮ ንኽእል ብድምፅና ንሕና እዞም ኣብዚ ናይ ናጽነት ሰላም ናይ ናጽነት ንፋስ ንስተንፍስ ዘለና ሰባት ኢና ኢሳያስ ሰብ እምበር ኣምላኽ ከም ዘይኮነ ክንዛረብ ንኽእል ነቲ ህዝብና ድማ ትብዓት ከነስንቆ ንኽእል ከነተባብዖ ንኽእል ንሕና ጥራሕ ኢና ህዝብና ሓንቲ ነገር ጥራሕ ትጎሎ ደላ እምበር ናይ ምግባር ዓቕሚ ኣብ ውሽጢ ኣሎ ህዝቢ ኤርትራ ካልእ ህዝቢ ይኮነን ትማሊ ክያድ ሰርሕ ዝነበረ ህዝቢ እዩ እቲ ናይ ምግባር ዓቕሚ ወይ ከዓ እቲ መሳርሒ ይኮነን ሲኢድ ደሎ ኣጆኻ ዝብል ተስፋ ድህብ ንባዕሉ ሓቢሩ ንባዕሉ ፍቕሪ ገይሩ ንዕኡ ሓቦን ሞራልን ከስንቕ ድኽእል ናይ ተቃውሞ ደንበ ግን የድልዮ ኣሎ ብጣዕሚ እድብለኩም በዚ ተቃውሞ ደንበ እዚ ህዝቢ ኤርትራ ናይ ብሓቂ ጉህ እዩ ምክንያቱ ኣብ ነንሕድሕዱ ምፅዋር የብሉን ማሕልፎ ህዝቢ ኤርትራ ብቁጠባን ብኻልእ እንትኻኽ እንዳበለን ከሎ ብኣኹም ተመሊሱ ይዛረብ ዞም ተቃወምቲ ድብሎምስ ሕጂ ኸ ከምዚ ገይሮም ሕጂ ኸ ከምዚ ድብል ገይሮም ከዓ ተባኢሶም ሕጂ ኸ እዚ እዩ ዘረባ ናይ ኣስመራ ውላዱ እኳ ኢኹም ንህዝቢ ኤርትራ እኮ ውላዱ ኢኹም ደቅና ገለ ተስፋ ሒዞምልና ክመፁ ክብለኩም ዝግባእ ህዝቢ እኳ ህዝቢ ኤርትራ ስለዚ ልክዕ ከምቲ ውላድ ንስድርኡ ውላድ ንህዝቡ ክገብሮ ዝግብኦ ኣብ ነንሕድሕድና ዘለና ጥምረት ኣብ ነንሕድሕድና ዘሎ ቁርቁስ ኣብ ነንሕድሕድና ዘሎ ደይ ምፅዋር ክንፈትሕ ንክእል ኣለና ብዝተኻእለ መጠን ነቲ ብብዙሕ ኣደራዕ ብብዙሕ ማእሰርቲ ብብዙሕ ስቃይ ዝርገፅ ዘሎ ህዝብና ተስፋ ዳ ክንኮን ኣለና እምበር ተመሊስና ንዕኡ መጓሃይቲ ክንከውን ኣነ ብጣዕሚ ኣይተሓዝለ ዳ እምበረ ብጣዕሚ ነገር ኣዝዩ ዒብ ዝኾነ ነገር እዩ ማለት እዩ ስለዚ እዚኣ ሓደራ ክብለኩም ዝደሊ ማለት እዩ ፀረሓወይ ምናልባሽ ካፍታናትካ ቀንዲ ፖይንት ወፅየ ፀኒሐ እታ ናይ መወዳእታ ፅፊዒት ድበልካያ ግን ንዓይ መጀመርታ ንህግደፍ ክፅፍዑ ድኽእሉ 10 ሰባት እውን እኹላት እዮም ኣነ ይፈልጥ ህግደፍ ብኸመይ ክፅፋዕ ከም ዝኽእል ወላ ንዓይ ተሓቲትካንስ ክነግረካ ይኽእል እሱ ይኮነን ከቢድ ነቲ ስራሕቲ ንምፍፃም ዘድልዩና 10 ካብ 15 ደይበዝሑ ሰባት እዮም ግን ሓደ ነገር ግን ኣሎ ቅድሚኡ ክግበር ዘለዎ ቅድሚኡ ብዙሕ ክንሓስበሉ ንኽእል ብዙሕ ክንዘራረበሉ ዘለና ኣዝዩ ደፍርሕ ኢሳያስ ዘፃወዶ ብዙሕ ሽርሕታት ኣሎ ብኤርትራ
ብዙሕ ክትኮስ ትኽእል ፈንጅታት ኣሎ ብዙሕ ንሱ ዝዘርኦ እሾኽ ኣሎ ንዕኡ ነቲ እሾኽቲ ብኸመይ ክንቆፃፀር ንኽእል ንዕኡ ነቲ ፈንጅታት እቲ ብኸመይ ናብ ጥቕምና ክነውዕሎ ንኽእል ከይሓሰብና ግን ናይ መወዳእታ ፅፍዒት ምባል ንዓይ ቁሩብ ተሃዋኽ ኮይና ትስማዓኒ ትሓዘለይ ነቲ ኢሳያስ ኣብ ኤርትራ ዘሪኡልና ደሎ ክብል ፀኒሐ መሲልካ ዳሓን ክሕፅረላ ኢነ ማማ መሞና ሓፂር ግዜ ኣብዚ ሽወደን ኣብዚ ኤውሮጳ እገረ እምበር ምስ ደለይቲ ክትሕሲ ነዊሕ ርክብ ነዊሕ ፍልጠት ነዊሕ ዘተ ነዊሕ ተሳትፎ እዩ ነይሩኒ ሕጂ ግን ብኣካል ምስ ተሓወስኩኻ ብዝያዳ ዕግበት ይፈጥረልይ ኣሎ ማለት እዩ ستيل أجبتيكم سوري سامر حاسة يفتن تعيشون بتحكي نركب قايد كنا تبون كهاتلك لنا سوري نتي عاد إرترا تهوا قبل إرترا إسياس خلي وظل فنجي كمي قلنا عن أستاذ اللي في اللوي كنا يتخلق قتل لنا بيت بليب أوي نوي هو عن سوري نوي قبل لازم حاول سوري في لازم نتركوا يقرأ تايد حاضنك أوكي تأجملا أنت يا خبلت أني حمسي لك أنا حاولت أبوء خادلها تي دليت كاتا حنقوتا تي كل نجار يرد عن اللعبة وندرد في التاريخ حنزة سمعت تيجن أنت أخذ لك يدلي بزحت نقعد حتى إن ترانزيشن واني دلوا عب إرترا مهنياتو إساياس عب جرحي عب تنكر عب حمق عب عندرا وعيلو زحدر بوط راح استهنت علول أي مراحت أي كنديو حجي إساياس والله خطأفق تغينون خطأفق مهاني فلتي منياتو وحده يتعاطلوا الحزب إرترا كنت تفكروا ندرجة غيرنا إلى خزارة بخيله منياتو يفكر نيريو خاب قدمو مالتي كتفق إن كلهم صقيلوا أيقونن كتفق بزح فنجتات أويدلنا الله بإرترا بزحات قبابل ملميلي يدخيد دلو كاون العلي نسو جبناتهم من دا شفنا نسو حمق قبرو كلو خمان كي ترفه أجهو من دابله እንዳ ተርነዐ እንዳ ኣገበለ ዕበዮም ብዙሓታት ማን ኣለዎ ኣብቲ ትሕቲኡ ስለዚ ኣብቲ ትራንዚሽን ፔሪድ ኣብቲ ናይ መሰጋገሪ እዋን ናይ ኤርትራ ኣዝዩ ብዙሕ ፀገም ከይገጥማ ክንሻቐል ንቡር እዩ ኢለ ይሓስብ ከም ዜጋታት ምክንያቱ ኣድግሲ ካብ ምሟታስ ምግታታ እዩ ናይ ኢሳያስ ጥፍኣት ካልእ ንዓና ኣዝዩ ደስግእ ሓደጋ ሒዙልና ከይመፅእ ንሕና ከንደለይት ፍትሒ መጠን ኣጠቓላሊ ዝኾነ ረህዋ ንህዝብና ክነምፃሉ ተኮይንና ነዚ ኢሳያስ ኣጻዊ ፈንጅታት ብኸመይና ናጥቕምና ነውዕሎ ነዚ ኩሉ መጻወድያታት ብኸመይና ንስዕሮ ካብ ብሕጅና ጥንቃቐ ብዝመልኦ ኣገባብ ክንዛረበሉ ክንዝትየሉ ኣለና ክብል ይደሊ ማለት እዩ ከም ሓደራ ማለት እዩ ንኹላትና ቅድሚ ናብ መደምደምታታት ምንጣር ቅድሚ ናፍቲ ናይ ድሓር ጉዳይ ምንጣር ማለት እዩ ጥንቃቐ ድሓትት ብዙሕ ነገራት ኣብ መንገድና ተቐሚጡ ከም ዘሎ ክሕብረካ ደለኒ ፀረ ማለት እዩ ቴንክ ዩ بزغنا جن أبتسرح جن بحنسا علنا قرب تهواخ كيت سعرنا جن حدرا كل نجار مسمرو زحزر له زي دم بفتحون حدا بقعد هون structure حدا نمسجع جري وان تخون بقعتن أكومان كرتن نايلوبي حيلن دلوا عي مثلا معكم سمار سلزي أبقعتن أم مثلون أبت نايلوبي ناي مكبر مشارختي ناي مركابن مس مشارختي بخمي ركبات فتر زبلن بتعمي أحيلو أبرتي أكثر حلو دلوا بزح سرح كم زت بيو إيد فلت بدحر زكن متعنتو يون بزح جزء واسي الناس تزرارنا لنجرالو تدسك كفتر إيوتات أب منجو استفلالي وأكلات ناي دليت فتح دلوا مالتيو كفتح خلالوا بقوانم كلوا مالتيو زيو ملسين صار مالتيو ماما مومونا جن انت كبلاي دل مالتي احتي رايك من لسلا مهنياتو عنتو يون تناخيف يعني رايك دونجي اتيا مثلا يا سمعتنن يا ريتا حتير يخيركي كتب لنا تنحكي حق خي حتير يغير ابزي اوروبا ابسدت مالتيو اب ارترا كلهو جن نكبابي حمشت اوكي انت حمشت يكونن 4 عامد تخون اوشت ارترا كلهو سي بزح اكتيفيتي ناي دم بفتحي كتل نيره مس بزحات ابالات ناي دم بفتحون ركب نيروني يعلم نيره مس بزحات حقنا مزراب تحرر حرمها بقى بدا بقى لعون بوست قبر جميره كومنت قبر جميره بزح انتراكشنز يقبل نيره مالتي على فيسبوك مالتيو
ድሕሪኡ ግን ኣብ ሱዳን ምስ መጻኹ ብሙሉእ ሓርነት ብሙሉእ ናጽነት ክነጥፍ ጀሚረ ብዘይ ዝኾነ ስክፍታ ማለት እዩ ድሕሪኡ ሽወዳ ምስ መጻኹ ከዓ ከምኡ እቲ ከይበልኮ ኣብ ወርሒ ምፈርቓን ክሳዕ 2 ወርሒ ከባቢ ዝነበረሉ ኣጋጣሚ ናይ ፌስቲቫል ዲሞንስትሬሽን ጸኒሕኒ ተቃውሞ ሰልፊ ኣብኡ ተሳቲፈ ብድሕሪኡ ናይ ጀኔቫ መፅዩ ኣብ ናይ ጀኔቫ እውን ብንእሽተይ ዓቕሚ ክዋሳእ ፍቲነ ብድሕሪኡ ካልእ ስራሕ ነይሩ ማለት እዩ ተሳቲፈ ሕጂ ስቲል ኣነ ክሳብ ሕጂ እውን ንነፍሰይ ሓያል ኢላ ይገልጻነ ኣነ ወላ ሓንቲ ጀስት እቲ ኣብ ውሽጠይ ደሎ ብዙሕ ነገር ኣሎ ኣብ ውሽጠይ ኮይኑ ከምዚ ድመፀኒ ሕቶታት ኣሎ ሕልናይ ድኹሕኩሕ ብዙሕ ተርእዮታት ኣሎ ኣብ ኤርትራ ከለና ደጋጠመና ናይ ማሓዙተይ ናይ መማህርተይ ናይ ስድራ ማሓዙተይ ብዙሕ ኣጋጣሚታት ኣሎ ሕማቕ ኣጋጣሚታት ማእሰርቲ ካልእ ማለት እዩ ስለዚ ንሱ ስቲል ንዓይ ጠጠው ኣቢሉ ንደሎ ንዓይ ኣብዚ ናይ ቃልሲ መስመረይ ብዘይ ዝኾነ ይኹን ተስፋ ምቑራፅ ብዘይ ዝኾነ ይኹን ምስንኻል ብዘይ ዝኾነ ይኹን ጽልዋ ናይ ሕማቕ ዝሓስብ ሰባት ክንቀሳቐስ ትገብረኒ ኦልሬዲ ድኾነ የተና ክመፀኒ ከሎ ወይ ድኾነ ይኹን ሕቶ ክመፀኒ ከሎ ወይ ዝኾነ ተፃብኦ ክመፀኒ ከሎ ናብዚ ነንበፊት ሕዚ ገጻ ይኹን ክዝጥምታኣነ ኩሉ ግዜ ድሕሪት የድምለስ ናብ ኤርትራ ትቁጠባዊ ኩነታት ናይ ህዝቢ ኤርትራ ይስእሎ ኣብ ሓንጎለይ እቲ ኩነታት ናይተን እሱራት ማሓዙተይ ይዝከረኒ ስድራ ማሓዙተይ ሪኦም እንደይፈልጡ ንደቆም ዝተኣሰሩ ይዝከሩኒ ስለዚ ኣነ ንዓይ ሕጂ እዚ እዩ ምንጪ ሓይለይ ምንጪ ናተይ ትብዓት ምንጪ ናይ መንፈሰይ ምሕዳስ ማለት እዩ እዚ እዩ ዝኾነ ይኹን ነገር ክኸውን ከለኹ ኣነ ናብዚ ደንበፊት ሕዚ ገጻ ይኹንኩን ድጥምት ምክንያቱ ብዙሕ ግዜ ሞራለይ ኣይሕድሰለይኒ ወይ እውን ፅቡቕ ስእሊ ኣይሂበንን እዩ ስለዚ ናብ ድሕሪት ይምለስ ንዕኡ ይዝከር ሶ ንሱ ከዓ ምንጪ ትብዓት ይኾነኒ ማለት እዩ ንዓይ ብከምዚ ክገልጾ ድፍትን ማለት እዩ ይቕኒለይ መሃር 151 ሬጋ በዛሕ ስለ ዘሎ ከክልተ ሰባት ሓንቲ ሕቶ ዳገበርኩም ንኩሉ ሰብ ምንታን ክባጻሕ ማለት እዩ ስለዚ ሰምሃር 151 ጎን ብድሕሪኡ ስትሮንግ ለኻ ብድሕሪኡ ተቐረብ ማለት እዩ ጎን ሰምሃር alright ኣለኹ ኣጋጣሚ ዝፈትዋኒ ክነ ማለት ሰምሃር ሓፍተይ ከዓ ንፍዕቲ ናይ ብሓቂ ንፍዕቲ ናይ መደረ ጥበብ ዝተዓደልክ ሰብ ኢኸ ዕድመን ጥዕናን ንምንየልኪ ከምቲ ንስኺ ትደልያ ፍትሓዊት ኤርትራ ክትርኢኻ እግዚኣብሔር ዕድመ ይሃብኪ ኣብ ዝኾነ ኣብቲ ሕበይካቱ መብዛሕትኡ ግዜ ኣብቲ ዓንትቦ ቁሩብ ተንኪፍዋ ነይሩ እዩ ረቢ ኣብ ናይ ደለይቲ ፍትሒ ደቂ ኣንስትዮ ብዙሕ ኣይኮነን ብኣንጻሩ ከዓ ኣብ ናይ ህግደፍ ኣዝየን ብዙሓት ዝኾና ደገፍቲ ኣለዋ ከምኡ ጥራሕ ዘይኮነ ኣብቲ ዝግበር ናይ ሰሚናራት ድዩ ዋላ ናይ ሰላማዊ ሰልፊ ዝግበር ንጥፈታት ኣብ ደለይቲ ፍትሒ ደቂ ኣንስትዮ ብዙሓት የለዋን ብኣንጻሩ ክንሪኦ ከለና መብዛሕትኦም ኣዝዮም ንጡፋት ዝኾኑ ደቂ ተባዕትዮ ኣብ ደለይቲ ፍትሒ ኣብ ሓዳሮም ብዙሕ ችግር የጋጥሞም ሰንከልከል ይብልዮም ሕጂ እዚ ብኸመይ ክፍታሕ ይኽእል ተሓስቢ ምናልባት ዓንተ ተንኪፍክያ ነርኪ ንሳተን ናብቲ ደንበ ፍትሒ ክመፃ ሲትረፍ ነቲኦም ኣብኡ ዝነጥፉ መፃምደን ሰብ ሓዳር ዝኾኑ ማለት እዩ ብዙሕ ሰንከልከል ዘጋጥሞም ካብቲ ዝገብርዎ ዝነበሩ ናህርታት እውን ንድሕሪት ይምለስዮም ማለት እዩ ሕጂ ብኸመይ ክፍታሕ ይከኣል እዚ እዚኣ ተሕተይ ኣፀብቕ ኣቢልኪ ከተብርያኻ ተስፋ ግብር ማለት እዩ Okay, thank you Samar 151 stronger algaro Yep. Okay. Go on. Okay. Thank you Samar بتاعني يدل زربة نقول تنكيف كي مالتي أنا حتى كده اللي زله لك عقبتي كل اللي أثناء لما تقاومه كلتا نقرأ مالتي تبع عيب يقول حزر مالتي انت ينسو قالنا بإثيوبيا نبل قالنا إنه الدياسبورا في الناس بوشتي قال نبل مالتي هجي قالنا قال بإثيوبيا بالكا بسلانا بالكا تزيكينو بوشتي استسع جيلن زبل علو مالتي قال لي إنه إنك تراي بوشتي تقاون زبلون على إذا حجي كان في اللي توصلوا كنت دم بتفتيرو عم هرام ركب مالتي إذا بخميت رئيو
كلاي كاني بزح سبسي نعرف بلك مالتي اوريدي انا فلو قبلك كل جزء سمهارسي كان بعد ندب تقامو نخترقب كان بعد جلوبال كوينا نخسرح زبل بزح كومنت زهب سبالو مالتي أكو معين نطبقه كمي تريو مالتي نزدم تقامس ناب ركبات نخمسيو مالتي ناب يونيتي نخمس نزبرات حاسبة مالتي مايكري ثانك يو اوكي كمل سالو هو سمارين حسكين دولغي حسكين يا كلتين حزين الله صبو غون هو سمار حوي صبو حتى حكيت كانت عنده نزارو لزنبرنا واحد نايرك انستيو اب دنب فتحي بزعصصف بزحي نايرك انستيو اب دغفتي هغدف ከተነጻጽሩ خلخاس ደገርም እንደሆነ ዝምድና ይደለዎ ምክንያቱ ኣብ ደንበ ፍትሒ ብዝተዓጻጸፈ ቁጽሪ ደቂ ተባዕትዮ ብቁጽሪ መርሑ ኣብ ደንበ ደገፍቲ ዲና ክንብሎ ዋላ ኣብ ደንበ ኣገልገልቲ ህግደፍ ካ ደገፍቲ ክብሎ ማይከል ናይ ቀለይታ ይተሓዘለ ደገፍቲ ናይ ደገፍቲ ስታቱስ የብሎምን ደጋፊ ድበሃል መሰል ደለዎ መሰሉ ድሕልወሎ ሕተታቱ ድምለሰሉ ይምበር ከም ባርያ ወይ ከም ጉዙእ ጫማ ድልሕስ ኣይኮነን ስለዚ ደገፍቲ ተደበልኩሞም ጽቡቅ እዩ ናይ ደገፍቲ ስታቱስ ኣይተሃብዎም ናይ ባራይ ናይ ኣገልገልቲ ህግደፍ ስታቱስ ተሃብኩሞም ይትድበለጸ ኮይኑር ዝማዕኒ በርከ ከምኡ እዮም ዋላ ሓንቲ ክብረት ኣይረኸቡን ንሶምን ከም ደገፍቲ ማለት እዩ ስለዚ ኣብቲ ናይ ህግደፍ ደንበ ድማ ብዝተዓጻጸፈ ቁጽሪ ኣንስቲ ከውደኽደኻ ትርኢ ማለት እዩ ሰብኡት ከዓ ብዳርጋት ማለት ብውሕድ ቁጽሪ ማለት እዩ ሕጂ እንታይ መስሊኩም ደቂ ኣንስትዮ ብዙሕ ግዜ ኣብ ተሓሳስባና ማለት እዩ ኣይተሓዛለይ ደቂ ኣንስትዮ ሕዋተይ ሕጂ ንነብሰይ ሓዊሰ ንደቂ ኣንስትዮ ቆልብ ክወቅስ ክፍትነ ማለት እዩ ምክንያቱ ወቀስ ኣይኮነን ክውንነት እዩ ደቂ ኣንስትዮ ኣተሓሳስባታትና ቁርብተይ ፅብብ ይብል ኣሎ ብፍላይ ኣብ ስደት ማለት እዩ ኣብ ስደት ክብለኩም እንከለኹ ኣይኮነ እንደኦ ዝግዳይ ሃገራዊ ጉዳይ ንሃገር ንህዝቢ ደርብሕ ዓቢ ዕማም ዓቢ ተልእኾ ዓቢ ጉዳይ ሲ ወላ ኣብቲ ናይ ሓዳር ኩነታት እውን እንድሕር ኣትይኹም ሪእኩሞ ፈቲሽኩሞ ኣዝዩ ደሰክፍ ተርእዮታት ብወገን ደቂ ኣንስትዮ ከም ዘለዎ እዩ ክድምድም ትኽእል ማለት እዚ ማለት ደቂ ተባዕትዮ ጻድቃናት እዮም ደቂ ተባዕትዮ ኣበር የብሎምን ደቂ ተባዕትዮ ኣበሳ የብሎምን ኣይብድሉን እዮም ማለት ኣይኮነን ግን ዋላ ኣብቲ ታሕተዋይ ደረጃ መጽኢኹም ናብ ምቅዋም ናብ ምድጋት ከይከድኩም ኣብቲ ኩነታት ናይ መነባብሮ ናይ ኤርትራውያን ኣብ ስደት እንድሕር ኸይድኩም ቁርብተይ ኣዝዩ ዝምቡዕ ዝኾነ ኣተሓሳስባታት ኣዝዩ ዝምቡዕ ዝኾነ ኣመለኻኽታን ርድኢትን ኣብ ልዕሊ ሓዳር መነባብሮ ኣብ ልዕሊ ኣተሓሕዛን ኣተኣላልያን ደቂ ተባዕትዮም ይዕዘብ ኣለኹ ብብዝሒ ማለት እዩ እዚ እዩ ናብቲ ላዕለዋይ ደረጃ ልሒሙ ደቂ ኣንስትዮ ብዝያዳ ኣብ ካልእ ደብለጭልጭ ነገራት ኣብ ካልእ ተውዛሕዛሕ መበሊ ነገራት ምውድኽዳኽ ጥፋት ኣብቲ ከም ኣዴታት ድማ ሓላፍነት ወሲደን ክሰርሓሉ ዝግብአን ጉዳያት ከም ጉዳይ ሃገር ጉዳያት ተዓባብያ ህፃናት ካልእ ድማኒ ድሑር ዝኾነ ተራ ክፃወታ ትሪአን ኣብዚ ኤውሮጳ ንኣብነት ኣብ ካልእ ሃገር እኳ ብንጹር ክምስክር ኣይክእልን ኣብ ሽወደን ደቂ ተባዕትዮ ብኸባቢ 80 ሚእታዊት ሙሉእ ሓላፍነት ናይ ኣተኣላለያ ቆልዑት ክስከሙ ክትርኢ ከለኻ ብጣዕሚ እዩ ድገርመካ ምክንያቱ ንሕና ኤርትራውያን ኢና ኤርትራውነት ከመይ እዩ ኣዴታትና እንታይ እየን ድጾራ ኣዴታትና ከመይ ገይረን ደቀንን ሓዳረንን ይሕዛ ክንርስዕ የብልናን ባህሊት ኣነ ፈጺሙ ክንርስዕ የብልናን ምክንያቱ ንሱ ሓደ ካብ ክብርታትና እዩ ኣዴታትና ፀወርቲ እየን ኣዴታትና ንሓዳረን ገጥ ኣቢለና መስመሩ ደእትዋ መስመር ደትሕዛ ንሓዳረንን ደቀንን ድማ ብትብዓት ኣልየን ኣብ መጨረሻ ሸቶ ደብፅሓ እየን ዳእምበር ብኾነ ተረፈ ብትርከ ምርኪ ሓዳረን ድፈትሓ ሰብኡተን ድንዕቃ ልዕልን ሰብኡተን ንደቀን ደኽብራ ድከናኸና ሰብኣይ ተረሲዑ ንደቀን ጥራሕ ኡፍ ድብላ ክኾና ኣዝዩ ደሕፍር ተርእዮ እዩ ኣይተሓዝለይ ብጣዕሚ ደሕዝነኒ ነገር እዩ እዚ ምክንያቱ እዚ ግቡእ ኣይኮነን ደቂ ኣንስትዮ ኣሕዋት ኤርትራውያን ኣብ ኤርትራ እንታይ ዓይነት መነባብሮ ተሕልፋ ነርክን ይዝክሮ ኣነ ልዕሌኽን ከማን ይዝክሮ ሕጂ የወፀ እዚ ማለት ግን
ኣብ ኤውሮጳ መፂኻ ኣብ ስደት መፂኻ ስራሕ ረኺብካ ገንዘብ ረኺብካ መንግስቲ ሽወደን ኣልዩካ መንግስቲ ሽወደን ዝያዳ ካብ ናይ ሰብኣይ መሰል ሂቡካ ማለት መንግስቲ ሽወደን ሰብኣይ ይኾነካ ማለት ኣይኮነን መንግስቲ ሽወደን ሰልዲዩ ክበካ ድኽእል ገዛ ይኽበካ ድኽእል መሰል እዩ ንደቅኻ ንዓኻን ክበካ ድኽእል እምበር በዓል ቤት ኣይኮነካን እዩ ግርማ ኣይኮነካን እዩ ሓዳር ኣይኮነካን እዩ ስለዚ ደቂ ኣንስትዮ ኣብ ብዙሕ ነገራት ኣተሓሕዛና ኣዝዩ ሰንኮፍ እንዳኾነ ናብ ብልጭልጭ ነገራት እንዳድሃበ ናብ ምውድኽዳኽ ጥራሕ እንዳነፋዕና ኣብቲ መሓዛይ መሓዛኻ ኣብ ኣዝዩ ንሓዳር ድፈታተን ንመነባብሮ ድፈታተን ነቲ ስሩዕ ድኾነ ኣነባብራ ድማ ድፈታተን ተርእዮታት ኣብ ብዙሕ ኣጋጣሚታት ይደጋጥም ማለት እዩ ንብዙሓት ድማ ኣዝየን ለባማት ሓዳርን ቀጣቢለን ልሕዛ ድማ ከም ዘለዋ ደይምርሳዕ ግን እቲ ተርእዮታት ኣነ ካብዚ ድነቅል ኮይኑ ይስማዓኒ ካብዚ መሓዛይ መሓዛኻ እቲ ብዙሕ ናይ ምብልጭላጭ ነገር ምብሃግ እቲ ብዙሕ ናይ ምውድኽዳኽ ነገር ምፍቃር ንሳዕስዒት ከም ሃይማኖት ምፍቃር ንሳዕስዒት ከም ሓደ በቃ ናይ መጨረሻ ናይ ሓጎስ ምንጭ ምርኣይ ጓይላ ቡን ኣሚን ክበዝሕ ከሎ ኩሉ ነገር ጽቡቕ ኣይኮነን ተገበራለይ ኩሉኸን ኣይተሓዛለይ ግን ኣደ መሰረት ናይ ኩሉ ሓጎስ ኣደ መሰረት ናይ ኩሉ ምትሕቑቓ ኣደ መሰረት ናይ ኩሉ ረብሓታት ህዝብን ሃገርን ክትከውን እዩ ነዚ ዘንጊዕና ኣብ ብዙሕ ኣጋጣሚታት ኣንጻር ሓዳርና ኣንጻር ዓወት ዕውት ሓዳር ብኡ ኣቢልና ድማ ኣንጻር ረብሓ ህዝብን ሃገርን ንስለፍ ደቂ ኣንስትዮ ውሕዳት ኣይኮናን ንነብስና ድሕሪት ንሰርዕ ንነብስና ካብ ሓዳር ዘርሞ ንተርፍ ኣብ ዘየድሊ ቦታታት ንኸይድ ብኡ ኣቢልና ኢና ናብቲ ናይ ህግደፍ ደንበ ንስሓብ ዘለና ብኡ ኣቢሎም እዮም እቶም ህግደፋውያን ኣብኡ ኣብቲ ናቶም ባይታ ደፅሙዱና ደሎ መፃወድያታት ኣፅኒሖም ማለት ለዚ እቲ ሰንኮፍ ኣካይዳናትና እዩ ንናይ ህግደፍ መፃወድያታት ዝዕድም ደሎ ስለዚ ኣሕዋተይ በጃኽን ጉዳይ ህዝብን ሃገርን ኤርትራ ብዝያዳ ናይቶም ደቂ ተባዕትዮ እኳ ዳኣ ንዓኽን እዩ ድምልከት ምክንያቱ ውላድ ኤርትራ ክሞቱ ከለዉ ህፃውንቲ ኤርትራ ክጠፍኡ ከለዉ ንዓኽን ነቶም ምሳኽን ሓቂፍክንኦም ደለኽን ውላድ ግን ንሶም ማለት እዮም በታ ንስኽን ድመፃኽን ኣላ ጃልባ ንሶም ቶም ደቅኽን ከዓ ምጠፍኡ ማለት እዩ ስለዚ ጉዳይ ህዝቢ ኤርትራን ኤርትራውያንን ከይተፈትሐ ማንም ጓል ኣንስተይቲ ትኹን ወዲ ተባዕታይ ቀሲኑ ክነብር ስለደይክእል ብዝተኻለ መጠን ደቂ ኣንስትዮ ኤርትራውያን እዚ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝወርድ ዘሎ ኣደራዕ ኣብ ልዕሊ መንእሰያትን ህፃውንትን ኤርትራ ኣብ ባሕሪ ዘጋጥም ዘሎ ኩሉ ሓደጋታት ኣብ ደቅኽንን ኣባኽንን ከም ዝወረደ ዘኪርክን እቲ ጉዳይ ናይ ሃገር ከም ትትማሊ ኣብ ጎኑ ደቅኽን ኣብ ጎኑ ሰብኡትክን ጠጠው ትብላ ዝነበርክን ካብ ቀደም ጀሚሩ ማለት እዩ ሕጂ ድማ ምልሲልክን ነቲ ዝተመንጠልክንኦ ክብሪ ዝተጋሕሰ መሰልክን ኣብዚ ኣውዲቑክን ደሎ ኣብ ስደት ኩነታት ክትፈትሓ በጃኽን እጅግኽን ሰብሲብክን ምስ ኣሕዋትክን ምስ ሰብኡትክን ተላዘባ ገለገሌኽን ጠቕላላ ንኸይቃለሱ ኢኽን ትዕንቅፅኦም ደለኽን እንታይ ንኸይተርፍ እዩ ብብልጭላጭ ካልእ ምውድኽዳኽ ንኸይተርፍ እዩ እምበር ካልእ ሓንቲ ዝተርፎም ነገር የለን ንዕኦም ንዓኽን ቡን ደየሳተዩ ንዓኽን ደየካየዱኽን ጥራሕ ክኸውን ትኽእል ናብ ዝኾነ ኢቨንትስ ማለት እዩ ናብ ምርዓ ናብ ካልእ ስለዚ በጃኽን እቲ ቅድሚት ክመፅእ ዘለዎ ነገር ቅድሚት ንስራዓዮ ኤርትራን ህዝባን ከይቀሰኑ ንሕና ኤርትራውያን ክንቀስን ወይ ክንድቅስ ማለት ዘበት እዩ ስለዚ ደቂ ኣንስትዮና ደቂ ተባዕትዮና ኣቦታት ኣዴታት ኩልና በብናትና ኣበርክቶ ነዚ ቃልሲ እዚ እጃምና ክነበርክት ኣለና ኢለት መፀዋዕታ ከቕርብ ይደሊ ምስናይ ኣኽብረቱን ፍቕርን ማለት እዩ ያነይለይ ቴንክ ዩ ሰማር ሚዛን ናጽነት ኣለኻ ዶ ሚዛን ናጽነት حتىهم حصر حصر أبلوهم مخناتو بزح رجال سلزلوسي حصر حصر أبلكم بدهريو هاجري تبدل كلتيهم حان تحطو أزجاجولا. أوكي كلمة أولو أنا خاتو دام تكست حوي حان تحطو نيراتني. Gone سمار. أوكي زي أحطو ناي سمهاريك من لسات أنا هيك. أنا stronger تحت. Oh ناي stronger الله أوكي gone. أو حجسي أبتي استراتيجي أسي نفعل سبعة لنا جلجلنا بقربة بتحجرات كم بيتها تتكيمنا خنا مصون لو تعالوا لنا نأمن جلجلنا دما بقربة بتحجرات بالسودان يخون بإثيوبيا يخون بجيبوتي يخون بخالي يخون كمت لو تسي أنا معي كنا نمو لو تخمت رخيل كوش تحجري ويلنا نكالس لذي أبزنا استراتيجي في الليات كنا خنكالس ممكن ناسي نزسي انتي مفتح خمتي نزبل كايو اتي بقربة حجرات كمتي خيلي تباهيلو زكاير قرسي نعزبينا
ንኸባቢ 15-16 ዓመታት ቀፂሉ ኣሎ ስናይ በዓል ሱዳን ምዃ ከባቢ 20 ዓመታቱን ልዕሊ 20 ዓመታት ከይድሎ ማለት እዩ ኣነ ከም ሰማር ሕጂ ናይ ውልቀይ ርድኢት ይከፍለኩም ኣብዚያ ርእይቶ ጥራሕ ይኸበኩም ማለት እዩ ታሎ መስሊኩም ቃልሲ ኩሉ ዕላማታት ንሓደ ራእይ ወይ ከዓ ንሓደ ሸቶ ንምህራም ይብገስ ይኸውን እዩ ኣብ ስትራቴጂ ኣብ ርድኢት ኣብ ፖለቲካዊ ስነ ሓሳብ ክፈላለኻ ንቡር እዩ ናቹራል እዩ ባህርያዊ እዩ ነፍስ ወከፍ ቃልሲ ግን ኣነ ከም ዝመስለኒ ክንሰምሃር ጠጠው ኢሉ ኣብ ዝተወሰነ ግዜታት ማለት እዩ ናይ ግዜ መቃን ገይሩ ቃልሱ ደይግምግም እንተደኣ እቲ ስትራቴጂቲ ኣርቢሕና ድዩ ኣየርባሕናን ናብ ትኻልኣይ ባይታ ኣንጢሩና ድዩ ኣየንጠረናን ምዕባላ ኣርኢና ዶ ኣየርኣናን ደፊኢና ዶ ንቅድሚት ዋላስ ንድሕሪት ተጎቲትና ኢሉ ጠው ኢሉ ቃልሱ ክግምግም ንዝኽእል ብጣዕሚ ፅቡቅ ገምጊሙ ድማ ፅቡቅ የረለኹሞ ክቅፅል ይሕሸኒ ወይ እውን ካብቲ ዝኸሰርክዎስ እቲ ዘድማዕክዎ ወይ እውን ንህዝቢ ኤርትራ ድፈጠር ኩሉ ለውጢ ይበዝሕ ኢሉ ደሓስብ ተኾይኑ ፀገም የለን ክቅፅሎ ኩሉ እቲ ሒዝዎ ዘሎ ስትራቴጂ ፅቡቅ እዩ ተኾነ ግን ከምዚ ናይ ኢሳያስ ምሽ ሪኢኹሞ ሕጂ ኣብ ጌጋ ተወሊዱ ኢሳያስ ኣብ ጌጋ ጎቢዙ ኣብ ጌጋ ዓብዩ ኣብ ጌጋ ኣሪጉ ኣብ ጌጋ ኸይመውት ኣሎ ኢሳያስ ብጣዕሚ ድሕዝን ሓደ ተቃላሳይ ከምዚ ኮነ ክኸውን ደሎ ሓደ ተቃላሳይ ከብሪሄ እንዳበለ ከፀልምት የብሉን ኩሉ ግዜ ስለዚ ሓደ ቃልሲ መራሕ ኣለኹ ድብል ሰብ ወይ እውን ውድብ ነቲ ድገብሮ ቃልሲ ክግምግም ክኽእል ኣለዎ እቲ ቃልሲ ክንዲ ደብርህ የፀልምት ከም ዘሎ ወይ እውን ክንዲ ንቅድሚ ድኸይድ ተመሊሱ ነቲ ሰብ ለኪሙ ንድሕሪት ይጉሰስ ከም ዘሎ እንድሕዳ ገምጊሙ ብስነ ስርዓት ጠጠው ኢሉ ቃልሱ ገምጊሙ ስትራቴጂ ክቕይር የገድዶ እዩ ሕግታት ናይ ቃልሲ ማለት እዩ ምክንያቱ ንሱ እምኒ ይኩናል ጉኡዝ ነገር ኣይኮነን ጠጠው ኢሉ ክንቀሳቀስ ዘይክእል ነገር ኣይኮነን ፍሌክሲቢሊቲ ኣብ ቃልሲ ማዕረኽ እንደይ ኣዝዩ ወሳንን ክሪቲካል ምዃኑ ይጠፍዓኩም ኣይብልን ምክንያቱ ነፍስኻ ሂብካ ሕሊፍካ ሂብካስ ግዜኻ ሰዊካስ እንድሕዳ ንደይ ተድምዕ ኮይኑ ኣይትሓዙለይ ብጣዕሚ ንነብስኻ ለኪምካ ህዝብን ሃገርን ሒዝካ ኢኻ ትጠፍእ ዘለኻ ማለት ስለዚ ቃልስኻ ምግምጋም ዝመስልዎ የለን እዞም ውድባት እዚኦም እንድሕዳ ቃልሶም ገምጊሞም ፅቡቅ ኣለና ኣድሚዕና ኢና ብዙሕ ኣድሚዕና ኢና ብዙሕ ድረኸብናዮ ተረኽቦታት ኣሎ ብዙሕ ደፊእና ኢና ንውሽጢ ኢሎም ድሓስቡ ተኾይኖም ይቐፅሉ ፀገም የለን ድሕዳ ደይደፍኡ ኮይኖም ግን ምስቲ ድኸስራ ዓመታት ምስቲ ብኤርትራ ድወርድ ዘሎ ዕንወት ህዝባን ድኸፍልዎ ደለው ዋጋታት ግን ድሕዳ ሶሪ ወፅአ ፀንሕ no ነቲ ዝነጠር ቀያሕ ነብ ንዓኺ ብናክ ብጊጋ ይፍጎን ኦኬ ፀገም የለን ሽግር ኣይኮነን عجزت انت يخبلك هذا اللي بحافش اتناي استراتيجي تقام ويك اتمفل لاي ناي رديت ناي سن حساب ايكونن صقام دمصدلو ግን اتقال ستات ቃልሱ ይግምግም የለን ዝብር رديت ኣለና انا خمسمهار ان شاء الله اب حدا ነገር مساتخ اب حدا استراتيجي لكع كم زابسل مزاتخ نوشت تمليسكا ناب زعمقت اتمبر فحت حت كتبل سيت فتن يلخان تگمگم يلخان ቃልስኻ ማለት እዩ ስለዚ ተጠዊሉ ቃልሱ ደይግምግም ቃልስ ነካይድ ከይንህሉ ሁላትና ብሁሉ ወገን ክንምርምር አገዳሲ እዩ ካብዚ ወፃኢ ግን ኣነ እንታይ ይምበልኩ ማለት እዩ ናይ ስትራቴጂ ፀገም ኣይኮነን ብክልቲኡ ስትራቴጂ ደለና ወገናት ክልቴና ብሓንሳብ ክንሰርሓሉ ንኽእል መንገድታት ሓሰዊልና ንሕዳ ሰሪሕና ብክልቲኡ ማሕንቆ ህግደፍ ክኽበብ ማለት እዩ ስለዚ ብዝተኻለ መጠን ቃልስና ተጠዊልና ንግምግመሉ ኣጋጣሚታት ክንፈጥር ፕላትፎርምስ ክንፈጥር መፀዋዕታ ክቐርብ ይደሊ ማለት እዩ ምስ ኩሉ እቲ ኣብ ልዕሊቲ ዝቃለስ ደሎ ውድባት ዘለና ኣኽብሮትን ልዑል ሞሳን ናይ ድሌትን ማለት እዩ كالأي حتى سمهرسي نزي فحت انقرا حيلو دلو ين حدو عبرو بعد يسجر قرحنتات ودي أدلو دم بفتحسي كم حدا مراخب دلدل كويناسي يونيتي تفترلوس تخيل دو تغينو من الباش هيكلن يخون عقم معرف ندو يبلين خون يخيلي حكنا مزراب دليت كن ملو زي كدل علاني حكنا مزراب أنا واقع خفل دلوتي بقى دخون يخون واقع مهنياتو أتم سبات أمارات يبلنا نوا ولقاو قرحنتنا ولقاوي صيل كادي تقم تركمركي كمزي قيم كنساسي خنبلسي بواقع حزبن هاجرن صباح نكون رخوم دين نغراتنا نخسر دلنا اتواقع نخفلو دلنا بتعصاف بزيحو سان حنت دفرت سان اننت كم مقبار سانتي دلنا تعبيت مالتي ስለዚህ በጃኹም ኣነ تعبيتي كله تعبيتي كغفف فقادنياي ولا ኣብ ትሕቲ ጫማኹም ክርገጽ فقادنياي ولا ብርክኹም ክወድቀኩም فقادنياي ምእንቲ ድሕነት ናይዞም ካሊ ይትረፍ
ብርሃን ፀሓይ ክሪኡ ዘይተዓደሉ ኤርትራውያን ኣሕዋትኩም ኣብ ጎዳጉድ ድበልዩ ደለው ምእንትተን ሓንቲ ከይበደላ ኣብ ፈቆዶ ቤት ማእሰርቲ መልክዕን ፈሪሱ ነብሰን ኣፍሪሶሞ ብዓመፅ መዓልታዊ 4-5 ወርድያ እንዳዓመፅወን ምግቢ ረኽባ ነብሰን ተበላሽዩ ርእሰን ተላፅየን አይሚን تحت سد نبرو دلو فطرات أحواتكم كتبلو بجاخاتكم أننيتكم كتلو I don't know قال أركي أوردو أنا فقدني كل واقع خفل من أنتي أب من جوزي دم بفتحي أركن سلام وريدوس كم حدا أكل كوينا في اللياتنا كله 5 أجات قبلنا نيرديت مثل لاينا ولا حنتي كم زي عنك خبر كم مسرح أمينا نتحدى أخ نسرح فقدني تات نخون اللو خينو أنا كل عينت واقع خفل فقدني مزخوني يكون سب كمتا بفلك أدي سرح أب حدا بايتا كسرح نديك كمتا كلون عيدل نسو مسيرتنا كل خفقاتي خون نسو مسيرتنا كل عنوات خوني سلازي أحوات حدرا أبش ودن حدا نقدر كنسرح تسفى نقبر لنا بومتن مور كاون لعلى كتسلكا حسابكم صلوتكم دقافكم أي فلين ناخذ لكم يدل مالتيو يعني الله Thank you so much. تعمي تبقى كليسكيو. ميزان ناتسنت على الغرو ميزان ناتسنت على الغرو. ميزان ناتسنت. الله. أوكي بدهريو هاجري حنتي حطو رجع بجه سلا زلون نقول سب من تانك باصح حصر نقوله go on ميزان اوكي يغني لي نزع دلزي استوهاكو بمغصال سمهر قصللو جغنا بلكي انا حنتي حتى يازلاتني ابزي دنب تقاومو بفلاي كا ابزي رومات دنب تقاومو بالتوك حدا رستي الله بتدغاغام زلعل نسوم تايو قال تقوامي نتي تاريخ جغنت حزباو جنبار يكون حزباو حرنت ولاون ممصانا صنت زي قبل تقوامي مستي تاريخن جغننتن ممصانا صنتن زامن ግን ተቃዋማይ بتدغاغامي زي مردا يرأيمو ንስኺ ኣብዚ እንታይ ርድኢት ኣለኪ ነዚ ክልተ ደላይ ፍትሒ ዝኸውን መፍትሒ ትብልዮ ሓሳብከ እንታይ ኣለኪ ንጽርት እንተዳ ኮይናታ ሕቶ እዚኣ እያ የቀኒየለይ ቀጽርሉ ኦኬ ሰማዕካ ኣለሁ ጽርት ሕቶ Okay, Thank you. Thank you. Sorry. Yeah. Go on. Okay. Samhar, thank you. لو مسيتنا أنا زخلو جزء خبيلكي سلام مبرح سلام حقنا. أنا حتى كده لازم لكم مسنا stronger استحزت يعني. كابي أزارب زلوا خدمة كاب ساوث أفريقيا يتدم بتقاومه أب ساوث أفريقيا درجة جميل خبلو خيل. سبات قالت عكيبهم كقاومو قالت جمرو زي كونه منغس بعلوز فترو ينيرو مخنياتهم سبات نخم هارو يلو سريدهم دحر ግን بستفلالي مخنياتات زوم تمهارو خملسو يخالون تقند مخنياتهم دما قاليهم وحدا ينخفل لنا ابز بزح سلا نخفل ينملسن يلوم قاليهم دما درجه ديكتاتورشيب يو مغزات يلوم حجي زوم سبات كقاومو جميروم بزح منغدون كيروم مالت دحر ግን ኣብ ክልተ ተፈንጭሎም ተፈንጭሎም ድማ ገሊኦም ኢትዮጵያ ክንከይድና ኢሎም ገሊኦም ድማ ይንከይድና ኢሎም እቲ ቀንዲ ጸገም ተፈጢሩ ዘሎ እቶም ኢትዮጵያ ክንከይድና ዝበሉ ኣብዚ ድኳናት ኣለዎም ብጣዕሚ ሓብታማት እዮም ምስ መንግስቲ ኢትዮጵያ ርክብ እንዳገበሩ ዳርጋ ጥቅምታቶም ማለት እቲ ንግዲ ካብ ኢትዮጵያ ንሳውዝ ኣፍሪካ ዝግበር ሲ ዋላ እቶም ኢትዮጵያውያን ክገብሩ ከይከኣሉ ከለዉ نوعهم مخنياتهم سويانة سلا زلو طقم እንዳረኸቡ ሳብ ሕጂ ይሰርሑሎ anyway just أنا حتى كذا ዘለኹ assume እሞ ንኣብነት ወያነስ ኩናት ጀሚሩስ ናብ ኤርትራ ኣትዩሞ ንበሎሞ እዞም ሰባት ድማ ደጊፎሞ እንዲዮም ዘሎ መንግስቲ ተመስሪቱ ንበሎ
እንታይ ዓይነት መንግስቲ እዩ ክህልወና ዝኽእል ናይ መግዛእቲ መንግስቲ ድዩ ኣነና ንኣምኖ መንግስቲ ድዩ ሕጂ ሕፅር ኣቢልክሲ እዚያስ ከመይ ክትከውን እቲ ናት ክሪኢቶ የደልየ እቲ ሓቂ ወይ ገለ አንተ ወይም ከም ናተይ ሪኢቶ ኢልኪ ከተዛሪብዮ ስለዚ ብኸሙ ከመይ ትርእዮ ብል ቴንክ ዩ ثانك يو سمار اوكي سمار كنت خوينا الله كتملسيه زي دلك حتى انت راليو زي مملاس مسلك مغانو نحبرك ندلي جون اوكي انت لو احنا نسيلكم ازي حجي انا حاجه حنت ነገር አላምና ኤርትራ ጉዳይ ድገርመነ ማለት እዩ ስኮፕ ናይ ሰብ ቅርብተይ ክስታን ገብራለና አነ دخون يهون حتى حتيتكم مني كم سمهر ولا بتاني يشتي أمري نعطي رئيته خبكم يخيله نعيات ملكت أنا إذا حتى تلا بحلفنا مالتي يسلزي أنت مسيلكم تحطوا محتاط ويكات تحطوا يمم الله سايكون أنت تسجمجن إذا زر بازي دحرش دشتور حمالتيو زوم كم زر بحالو جلة ويزوم كم زر بالو دبكا كم زي أم دبلو إلكم كم ديت أربوع كبحجكم أبقى متعتوا إزي كم تازح حتى تايون كبلات أنح حاجة رايت بدل بلا مالتيو إذا حتى زيا كمل سلو خلخو أنا كل جزء أذكركم خيره ناتي ريتو أنتي لكم أنا سام هترحي بقى أده حتة مالتي بتاع ملستي سلازي إرتراوين قربتي أب communication أب ركبات أب زر الربات مثلنا يود سم خبار كأكم زلو خنردا هنقلا لنا حد السب بولكو ناتي ريتو يلو أنت تزاريبو نتاز ريتو بعلو يكليم غير وادلو سلازي بحلافنت كحتى تلا دخل كأ نسو مخانو common sense كمان نسو خمسة فكر ولا بإنترناشنال درجون إذا قبول زخانة موجود مخانو خنردا هنقلا لنا أب كله قعزو دماني جل تمرتي جراس تنداجونا كمزي كاب كله نجارات كل عينة مخزن كل عينة تمرتي كنوسد علينا إلى إذا حسب مالتيو كم سايد بجونس قرب حبريتها مالتيو حجون اتحدتو ندحداك من الصوري ده هو كنا نقراكم يا تسجميه بالليل دحدا نتحدتو بناتي اوكي مالتي فليت ايو دا يكونكوس ግን كم زمسلني انت خوينو خا كم زمسلني لا خمل سركم ولا حنتي تسجميه لن مالتي ثانك يو دام تست حوي دام تكس حوي اوكي ناي ميزانات نتحدتو الله زي قداي بزح حطوات الحطويا أبزي دنبا فتحي كل عينت استجمع مع اسم حساب على عبيتي يبلالو نتاع يسوها قال دليت فتحسي بعبي نت تاريخ ثوراتنا حزب إرترا بعبي ودما نت من ناي لولاو نتويك أنا independence كمان ناتنا تايبلنا يبزي حج بعلامة إخا ناتنا دايبل مهنياتو تقرينيا سكوب ويك أترينج ناي قانقا تقرينيا قربتي حنسا تسبب يولي ولا تبقى قانقا يخون تلاتي يخون نمبر حنسا أجن تسكوب ناتويكات زشوفنا عن كيلات قرب سبب يبلي حجي يا ريتا بإنجليش راح نحد أتزاري بيو نتي كالات مالتيو بعلامة يقبل خمسة له قال دليت فتحي إرترا أبزي أم كلها تزاربا فليت خمسة توازن له تردوني قال دليت فتحنا إرترا ناس نديك قبلو نأمت أتسان أبجاجسان ألامان ثورات إرترا ديك قبلو بعبيو هلاو إرترا هم هاجرون أب ملك حتى دقتوا علو قال سوات دماني إرترا هم هاجر دقبلو independence نا إرتران sovereignty نا إرتران لولاونتنا إرتران دقبلو راي نتي تقدف قبل اللي إرترا زوردو دولج كونا نمقلاي أب إرترا دما حجن لعلنا حجن قوامن قرعي محدران لعلنا حجن نمرققات نمسفانن دك علسو قالو أمن جوزهم كلته وجنات سي مسمامس انتهى الله الكي تحسبي ويقول بخمة يوم أب حدا مسمر كما تروحوا ويكا نزوم كلته أكلات زي أم سي أب حدا ما أدي كم تقوم دخل انتهى مسمام أنا ويكا أنا حبر رواحي كله يخليك تحسبي نزبل حتى أزي أحجي كاسيلا كم ناتير ديتكم من سلك بركة أزيا تأفافي تحتو مهنياتو من البات حدا نجار كتحساس بكم زدل حجي زعوا دفعتا ويكا push factors محساب كتدليكم يبزي عقوداي زيا مهنياتو حدا منم إرتراوي بقسيلو كزارب كله عبزرباتات
ኤርትራ ከምዚ ኮይና ኤርትራ ከምዚ ገይርዋ ግደፍ ኤርትራ ከምዚኣ ይብለካ ጽንሕ ኢሉ ከዓ كلا ثورة دي فشل ثورة عينيرو دي كبجسوا خلاص شفاتي أمنيرهم دي زي علامة أيما بجيسوما تنحي لهمون إثيوبيا خمس جيرا إثيوبيا خمس ترخيبو إثيوبيا تبوق على إثيوبيا أتشيف جيرا إثيوبيا سب كمزي رخيبو إثيوبيا خمس سريحة إثيوبيا خمسي هنيت يبلغها تبوق تنحي لهم كأ واي إرتراوين كفيهم إرتراوين كم زخينهم تغلابيتهم بهجدف أوكي حجي كل نجار عملت أصلا لو تسرع نجار كأب علامة يدزرها كل نجار كأ دفعت الله push factor صار له وسلزي تنقى هذا حتى تتحح زي اليوم مالتي زم سبعة يوم كدامي نجار أبيلهم مالتي بس كفتار خمسي وسن دابلو دا يخدو خينهم ده زم سبعة زيهم هلا ونت إرترا كم حاجة recognize جبرو زي دليل أكلات يوم إلى أنا كم سمهار كدم دخلني بزحناتهم رقحيتات الله كالأي نالبات بدقة نزين خجبرو زحجزهم دفعته وحيلي ويك أبوش فاكتور كهلوا ميخيلو إلى يجمت سالساي حتى ناقر نوعهم كذكرهم حجون نتحدى بقنعنا Eritrea is better off with Ethiopia إلكم تحسبوا خينكم تبو زعدايت نحكم ترايجن بقلت يقبروا كل تقالسهم قالسي كل زي قلت سنت كلو انت خليوت مقوريو تراي نيرترا جن إرترا لكم تسوع قدفوا مهنياتو إرترا لكمكم إرترا كل الإرترا ويقاسمين كل اللي لكم تسوع وابتحري حجي إرترا كما حاجر رسا خمس خالد حاجر جيركم ترسعوا ويهم حنسا قلوا بيدرا بشكميو سو استيقبروا حدا أي تفرحوا علاماهم بقلت يقبروا كالأي نحد if it's your job سراحكم انت خاينو تقول داي تأجم يبلون سراحيو تخفلوا له نجار تخاينو تأجم يبلون just بقلت والله أي تقبروا قل إحنا علامانا خمزين مقباريو أتشيب كنقبروا هنا لكم بتبعات تقالسوا لنا تقول داي تخيلكم كأخيباتاتكم مسمين كم تسرعوا لما أبجمتاتو تعلم مسيلكم نحنا قال سبات مالتي كاب إرتراوين وجن إرترا حجر مخانا أحزننا نانيو نقبلوا إنا أبوتاتنا إرترا حجر كتكون داليوم إرترا خمسة تسو نفلت أموداتا إساسا فوركي مستوم نسودة سلطنهم سبات ناتي قداي ناب معلو خمس غيرو إرترا ما ولا حجر كتكون انتقالت حجون ستيل مريتاون حزباون حرنتا مولو بمولو كترغاغت ديك قالت هاجر سلازخونت حجون قالس ولدوتات إرترا تتوهاي بلن كنقصلو ينايلنا نحسب ገለገለኹም ከአኖ ኤርትራ ከም ሃገር ክትቆም አይትኽእልንያ ኤርትራ ሕማቕ ኣላ ኢትዮጵያ ግን ጽቡቕ አይደላ ትግስግስ ኣላ መንገድ ባቡር ሰሪሓ ክንዲ ዝባላሶ ሰሪሓ ኖርማል ክትእቱ ትኽእል ኢኻ ኢትዮጵያ ኣነ ከማን ከይደ ድኳን ናይ እንዳቡን ክኸፍት ይኽእል እያ ኢትዮጵያ ኣነ ከማን ከይደ ከም ድላይ ካኣቶ ክወጽ ይኽእል እያ ኢትዮጵያ ይሰርኔ ምስ ዋልድ ክኸይድ ይኽእል እያ ኢትዮጵያ ኸይደ ወዘተ ጽቡቕ እዩ ግን ብግልጽ ጽቡቕ ይኳይ والحين تدري after term ساتقاما قرب اي تدربشو امونغو قصلو one thing خاني اب ندحدا كاب بحجخم نوعو اكترغاغصو تدليو خينكم مالت هغدف كيت عليه نوعو نتي حسابتي كتقدمو تدليو خينكم كا مالت لحزب ارترا كي حاتتكم مالتيو already كافتناتنا مسمرو already وطيهم الله مالت سلازي ركباتكم مستن نإثيوبيا لو تخنص عدق علىسا بارتيتات ويكا مسناي وياني اكالات كتغبروا لهم تاخيبا مالتيو مهنياتو قدم كمص دلو نحزب ارترا ناي موسان مسل ناي حرنت نفاس نتوم بزياغبا تاثيرهم دلو سبات ناصاموصا اب ارترا دما حجن قوامن دزو سلطان متكاليو خمص دغبو الى حسب انا خنسمهار اند حداسخم نو ارترامس اثيوبيا كتحوسي حشا لكم تحسبوا كاينكم كالي سخم زوم 15 20 سبات ديكونكم توسنوا لن حزب ارترا تحتوا ويهم سخم حنت دمص لكم كملا حزب ارترا دما كوس لي قبا ريو وساني مالت تديكم نخل سب
عواتي من اللي مالتيو تراي أفتي حتى كوميو مالتيو سلازي ميزان ناصنت حوي التقداي مسمامع دبل كايو تناي حبار نت بدبحال نجر بعبيد نسيو دتنكو تناي حبار نت بتتتنكي فوقاس مسمامع دا يكون سي مثلا لي يدبزح مالتيو سلازي سي مجمرتا ناي تايمينج قداي ألوكو بزو حطوطات ألو ناي بهيرات حطون ألو already أمن قد دلو دي سلات أمالتيو كالي كأني ناي مريت حطون ألو بزوحات عدتات ناي مريت حطوطات ألون ناي بهير حطور اللون حنت بهير طرحة خوينو تسمعوا بزوح بحزب إرترا حنت دا يكونات كن سلسة بهيرات كساب 4 دبسح بهيرات يوم ناي بهير حطور اللون مع إرترا ناتومون أبزاوية من داشاهي ويكا أبالتوك دحتة اندملسن حطوطات هايكونن إرترا رأسها دخالت رأسها ختم محادر تخل حاجة رمون قبرنا مجمرتا حزب إرترا دما كمرت قالوا دخل عدل مون افتقرلو بعلو خوصنا لو دخل العدل بتحريقو نناتنا سيستينغ ححنتي فوت تتقيمنا نتناتنا حساب بتحقا وعقباب كنا رقاقصون خلينا مالتيو حجي كنقصلينا نفتخليتي حتو حاجة تتبدل if لحد أوياني اوكي زي هات بط حتى بس اخذت الزامر يا اخي قرماكم الانبر حجي انتايو دبحال دلو ازوم مس منجست وياني طبق ركب دلوهم احواتنا ارتراويان تقاومتي دلي تفتحسي بزوح ناي شركنا تاع قبابات ناي بزنس عدلات رخيوة مالو بإثيوبيا ምናልባት ነገለገሊዮም ኣነ ከም ግምተይ ማለት እዩ ምስ ኣማራጽ ምስ ኣኑን ክኸውን ይኽእል እዩ ስለዚ ብኩሉ ዓይነት ተጠምትናዮ ድበለጸ እዩ ገለገለ ሰባት ድማ እቲ ፖለቲካዊ ዕላማታቶምን ምስ ናይ ወያነ ብዝቃዶ መንገዲ ደሳኒዎ ኣለዉ ገለገለ ሰባት እውን ምናልባት ካብ ወያነ ብዙሕ ተስፋታት ናይ ስልጣንን ናይ ካልእን ዝረኽቡ ክህሉ ይኽእሉ እዮም ኣብ ፖለቲካ ዓለም ከምኡ እዩ ብዙሕ ግዜ ደጋጥም ማለት እዩ ስለዚ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን أمانغو يعني نهجدفن مالتيو كوينات انت تولعوس مست حجي أب إرترا دلو واحد عام السبن مست تغلى لا كنتاتنا إثيوبيا فلوريشيا تقبرلا إرترا دماشرين تقبرلا مسكم أتحاحيز كاسي لحد أوياني تعويتو مو توم ويانا دمولهم ديان ولا مو ويانا دقف من قدي زدقو مام تقاومتي أب إرترا سلطان تحيزهم سي what's going to happen تايو خيقات مام إرترا نزبل فلوتي مالسي تعالوا نسيلكم بعد خد دعبة خيو خلبسي تايو خجبر تخيل نسخاد جبر كيو نجاري خجبر نسخاد أزز كيو نجاري خجبر تخيل نتكلم يخلوا الكا تخيل بعد خد دعبة خيو خلبي نتك خبتي يخلوا الكا نتك خنشلي يخلوا الكا تخيل مالتي كله خجبر يكلني بعد خيو عابي خيو كلبها أزي أمون إنسايت فلتيو سلازي دحر دقا وياني مويلوهم وياني قبل عستيوهم وياني تكالات كي ترفا خفيت لهم وياني بزوح دل هيبوهم أب إثيوبيا نخد شفروف كيد لهم بزوح نجار تفلتيوهم بزوح دقف كير لهم مش هلكا درجة مجزيتهم كوينو يعني أبزو خلو بتحيوهم سي مخالة حركة بناتو عقمي بناتو أطوار بناتو دفيت تحجزهم دحد أب إرترا عوت رخيبهم سي what's going to happen تحد الكاني it's the same thing نصهم بسلطان كديو بيهم حزب إرترا هاني تحتيهم كجزائي the same حزب ندحد ويانا فتيلو صفوق هيوت كحلفي ويانا ندحد فتولون كا حما هيوت كحلفي مالتي سلازي this way or the other way ويانا إخمر حني إرترا مالتي كلا يكون أنت قلتي دي إذا زور ناي ويانا أب إرترا حدا ناي ويانا لو أخوي كا representative دخلنا منجستي أب إرترا هتكلم مالتي ناي كم سمهار زي أطرح أخذ رأي ندخل مالتي thank you تبقى حتى يتبقى أناليسيس ونكهوني خيليو نسون يتساقم حج وياني أنا إرترا هقدف وياني هقدفن نو ويحد قبرة سور دسادة متكلاو ركباتن متكلاو ناي حوار سرحن متكلاو دهونا كاب حولنات كمان دحلفة ناي فقرات وهذا بلا ركب سنبرهم كل التودبات يوم كلتيهم قرحتيهم
تبي إساياس دمرح كفلنا هزبا وقنبارن ويانين مالتيو ويانا دما اتي ابتدحراي اوان تقلالان سلطان دبا حتى كفالو مالتيو بزح باكت نيروا بزح باكت نيروا بزح نحنا كنفلطو دي نخل مستيراتون أرلو جينا دي تبربرة جينا دي تتحفة جينا نبقى لعدي وزع من أربات إذا تبرور اللخا حدا كابتي بزح حبو باكت ناتو كابتي بزح نهزبتات إثيوبيا نهزبتات إيرتران كنبر كخولو دما حازو وشرحتات كخون يخيلي منياتو مس إساياسن مس ويانن impossible دبها نجار يلا أنا هنجركم يلا ولا حنت نجار يلا زوم ويانا تهاري مولكم تناقو دلاكم كتبت حتى هو لنديهم يبلكم الله إساياسن ويانن نويه دجابرة باكت اللوام أفتي باكت وشتي بزح نجارات الله ريته جلسة نعبنا أبزنا تيس عن حدا أخي بناي لندن بزح نبابليك ديته جلسة مستيرات كم زلوا بزح صحفات الله أفتي باكتتي انتاي دبل الإمامة بإساس قريبو ملس انتايلو دحريوها أمن تاي وسانة تبتيحو قال انتاتات الله سلازي بزح نجاري جلا ناي بعد ما خنتات نبعلو حد عابي نجاري منياتو بعد ما ساعتتي بويا نختم محادر كم جنعة واحبة خنسة دحر ما بجسيت ورار كتكون موغاني أمود أتا محبر زب علم كبعد ما تتعيلو ويا نوسينو خبك ويا نخسب حجي ويا نحجون بحيلو أو أبعد ما قالو دبل سبب كمتس حجها أهجرف كان عصابي بخاني كل جبعته كان مقبارك حنجد إزي calculation يتحزله بتاع ميتحزله إزي كله calculations يو منياتو إزام كل التوجبات زيهم calculation جيرهم رحم لهزبتات إيرتران إثيوبيان كم زي حزام موديل لو جيرهم كحزوا دخلون كسع كند زعمتات دما أبسلطان كسان حدخلون كل التيام يدب لكم دلهم إذن أي ويان دكايدو فيك مرجعات ناي فيك كافيك حليف ولا حنت خال ترجم يبلون سلازي كل التيام سرعتات حدا عينت من جدن حدا عينت عكايدان تقوم دلهم خينو يسمعنا عيون كم سمار مالتيو من البات after annexation يسمعون كسا حج وجود دخون مردات يبلين جن بقلة نجارات جن حجون اتباكت نايكلتيهم اتقال كيدان اتسور دخونه كيدان حجون عب تجبر دلو عم مسرح دلو ديموته كوين يسمعنا نعيون كم سمار مالتيو بزي أخ من السلك هذا العود حوي thank you سلامات كمير لكم دريت فتحي كلها تكون قبل عن تحتين سمهار طعمي زمجوس بطعم زحجوس تاشون ناتي حتى عندي تحتيتن جم حجي خبطانا يمجرش تحتو ملش كأباح حتى كي نعيد زي تردى أخو عندما بدوز زلي أبنك أرسل بإتراس بهجرات عربين بهجرات بكفل عليه بالسودان تدقيفو زمت قالسيو نبيننا زمت أنا قالسي خنا بزيناتو انتاش موزخ متسيخلن حجون ويانة تبلت سمع لهم ونئتامنا ويانة حاد خاتي كم هجرات تدقف نزني حارمت قالسخي كن ريودو نخل زي حنت حتى خالي تحطو دماني كنت عنت ويزبالكيا أبهي قدفسي أب دخمتاتنا يتحابي إزوليل كتزاري كموني هي قدف أب دخمتاتنا خات تحابعسي ويانا خي أب دخمتاتنا تحابي عدولو نزبل حتوخ بخمي تملش اللي نزين كبيلي قال أيتي انتاز بالمسلكم ناتي زربان حكونا سياسن يقدفن كم تقادلاي متن نبر أب قانيوز تتأنسي أب جبهاز تولدي أب شعبي عزعبي هزبي إرترات في إيدي زمو بشبه زي فلسطنك أب قانيوز تتأنسي أب جبهاز تولدي أب شعبي عزعبي هزبي إرترات في إيه نحنا زي متأمان زبل شمنا متأنا غنتا زي متأمان كن دفيرنا خنزارة والله نينخ الهزب سلازة خواناسي بخمي ترئيون نزبل حتوون انت أخت ملش اللي فتناكي نحنا دما تاريخنا قدمنا حمسات أو نقرأ غصل لنا حاولت ناي تاريخ كنا تاريخنا خابز تاريخ في بخميكم واتسنقل زاون حنت حتياتين في زحفتي thank you أديتات ون أجوهن أديتات أنا زبل سبعي جقنا دحر ينعز عبيت أدس لزلا دماني الصحاتكم هنا اتراس ساعة توم جقان وزبل صوتون أدر ياز عبيت توم ماني كاب أدونا ينوتسنا بحلاية thank you زان حتوي دعاوهم زناسكم
سمهار حفتي انقع إرسال كونكي انقع حفتي كونكي كوريا باخي أنا حتى أرحوتي حتى كذا حفتي أبزوان زي تقاومنا حنفش فيش زبل زلو بزح نقرات وقا تقسكيت هونك أنا بوغني أزي أسكي نشتي مرسها بني تاريخ نبري تقبري كل زحالف نقرات إيو سبكا أبزلو دعنبر أبناي صباحا أبناي لومبر أبناي تمالي نبريني ولدات من إسياتنا جهون ناي تمال تتحيزم ولو ناي تاريخ مو لو من تخن قبر لكن تمال زنور تاريخ قد مفحر أقداسنا هالون دحنة هاجرن هزبنا في ساعة تزيل كتحاسب ذو تم قدامت ناقز على صبح حميقو تاريخ صبيقو تاريخ سريع عمال لومو زولد زخن قبر له كتحاسبي تنكي زحفتي مايك فري كبرتي هابلي تعمي رمسك اوكي كلتا حكوات هلوا بستغل انه متان تبو غيرهم لسان كفتنا تعدلات ان اشتعاعنا مالتيو ناي قدمي خادنا برا حتات مالتيو سوا كعوت سي كسع ناي بعل العراق ناي بعل ليبيا ناي بعل يمن حجز ناي بعل الصومال كي ترى حجز تتقيمنا هنا ناي بعل تشاينا ونيريو يترسعوا ناي بعل تشاينا نيريو ناي بعل الفلبينز ونيريو بزح نغرات ينيرو بزح ناتن نسنون بعقمنزي بزح سلطنات تاكايده يرنا لهم نيراني وغن كاب بعل السودان كان نيرنا انا مالتي حجي سلمتاي ابز وان زسي نتي بويان خنرخو نخل حاجسي تراست كنغبرو دين خل ويك اهم تقاملو دين خل ويك اسلمتاينا نويانس حجي ون كمن طربايتا نت ندليلو طسي تمت قدم حجي اب غزي سورانت نايتن كالوت حاجرات دغس تتقمنالو سي ببزح مداي دمازت حجزنا خاب انسي سلمنتاي دامو نويان خدينا امنا صبو حتو بتاع صبو حتو كميسي قداماي نغر وياني قربا غوربيتنا بمريت مداوبتنا بلاس بزح مسانا بزح دراخب لينكس على جيوبوليتيكاوي دراخب انها بزح روحيتات على سلمتاي داموني اثيوبيا ويك انو يانه كنا امنهم دين خير وي ونحاجزناتهم سنمنتاينا خنحسم زدلدلو تخوين تحطو ويتسكفتا يرداني نابلت هجي زحتو خمي كوينات سميعات نمسيلكا عامي مرعا ودنا قبل كلناس ندابوي هايله ندابوي قبرو ندابوي تخلي حاجزومنا لومخه ندابوي جرز جهر حاجزنا دين بلو تاي صقما لوتي ام حاجزومنا اندم انتيلكاني ابوي جرز جهرن ابوي ولدون حدا يكونون ابوي جرز جهرن ابوي تخلاين حدا يكونون ابوي جرز جهرن ابوي قبرون حدا يكونون حدا يكونون مهنياتو بزح نغرات يدلواوط اب جيوبوليتيكس ناي عالم اب مرغصيتات ناي منغستات عالم اب بوليتيكا ناي اب كلو كنتات ناي بوليتيكا ناي عالم اب فلي متتوات ناي عبيت حيلتات ناي عالم بزح لو تيدبر ايكونون دو 20 30 عامات سي ولا بكلتا 3 عامات ون عامنا اخذت دغفتنا حنت هاجر لو ما عملت صلايت كات كونت خيله منالباتو نساخت كونت خيله وشت تاعنو كدلا تفلطو ነገር ይብል ካን ፖለቲካ እዚ ናይ ቤተ ክርስቲያን ታቦት አይኮነን እዛ ታቦት እዚ ዓሚ ጽላላ ጽሕላ እሞት ሓንቲ ታቦት ጽላል ከብጽሓለ ኮን ካን ትብደላ ኻዚ እዚ ጉዳይ እዚ ፖለቲካ ኸ it is the most stupid game in the world ኣብ ዓለም ካብ ዘሎ games እቲ ድኸፍአን እቲ ክትሕዞ ደይ ትኽእልን ክትጭብጦ ደይ ትኽእልን game ኣብ ዓለም ፖለቲካ እዩ ስለዚ ቅዱስ ምትሕገጋዝ ተሃሊዱ ኣትድበለጸ ነይሩ እምበር ናይ ወያነ ሓገዝ ነይሩኮ ነይሩ ተሓሲቡስ ኣሚኖም ቃሊሶም እዮም ከወሪዶም ኮ ያናት ፋይታት ኣሕዋትና ካብ ዝተፈላልያ ሃገራት ናብሮኦም ገዲፎም ጉዳዮም ገዲፎም ህይወቶም ገዲፎም ዋጋ ከፊሎም ግዜ ሰውዮም ወሪዶም ኮ so what happened እንታይ አጋጢሙ ሹ እሱ ኮ አይዛርብ ደሎ አንተ ወይኮ ገምጋም ክገብራለሁ ማንም ቃልሲ አውሽጥ ሃገር ይበገስ መበገስዩ ኣብ ጎረባብተ ሃገራት ይሆን ኣብ ዲያስፖራ ይሆን ብዘይ ከድስ ቃልሱ ደይ ግምግም ናበይ ይኸይድ ኣለኹ ናበይ አንፈት ይደፋ ኣለኹ ደይ ብል ቃልሲ ኩሉ ግዜ ንነብሱ ለኪሙ ይዝጠፍ ድብል ደለኹ ኮ ወያኔ አሚና ያጥራህ አይኮናንኮ አሚና ያስ መቀለስ ባይታ ከፊትና ኮ አቡ አቲና ኮይና ሰሪትና ኮይና ጠላላ ናብሩ ገዲፉ ኣብ ኢትዮጵያ ዳ አስከረ ሰብ ኮሎ ክሳብ ሕጂ ኸማን ማለት እዩ so what happened እንታይ አጋጢሙ ሹ ትመልስ ከመይ ነይሩ ከመይ ይኸይድ ኣሎ ተቃልስኸ ናበይ ክንደይ ሜትሮ ኸይዱ ንቅድሚት
ክንደይ ኪሎሜትር ተጓዒዝና ክንደይ ዓድታት ተቆጻጺርና ክንደይ ዓድታት አጥቂዕና ወይ እንታይና ደፊና እስከ ንገሩኒ ገና ቁርቁስ ከም ዘሎ ተቃልሲ ኣነ ግን ትፈልጥ ገና ኣብ ናይ ምቅላስ ደረጃ ገና ኣብቲ ግብራዊ ስራሕ ደረጃ ከም ዘይበጽሐ ይፈልጥ ኣነ ክሳዕ ዛ ሕጂ ሰዓት ማለት እዩ ስለዚ ንሱ ይኸ ኣነ ተቃልሱ ክግምግም ኣለዎ ማንም ውድብ ማንም ኣነ ይሓልየ ነሕዋተይ ኣነ ነሕዋተይ ንኤርትራውያን ናይ ዝኾነ ይኹን ኣካል መጋበርያ ክኾኑ ኣይፍቅድን ብሕልና ማለት እዩ ምናልባሽ ኣብ ሰዓት እዚ ናተይ ካውንተር ፓርት ክትሉ ትኽእሉ ኢኹም ምናልባሽ ኖ ጽቡቕ ይካየድ ዘሎ ቃልሲ ክትብሉ ትኽእሉ ኢኹም ኣሃ እንታይ ድዩ ትቃልሲ ድኳን ምኽፋት ድዩ ትቃልሲ ወይ ከዓ ኣብኡ ኣብ ኢትዮጵያ ምግቢ ምብላዕ ተኾይኑ ትቃልሲ ኣይፈለጥኩን ግን እቲ ቃልሲ እንድሕር ኣነ ህዝቢ ኤርትራን ንኤርትራን ካብ ዝደልዎ ዓዘቕቲ ንምውፃእ ኮይኑ ክንደይ ሜትሮ ይኸይዱ ትቃልሲቲ ናብ ውሽጢ ኤርትራ ክንደይ ፐርሰንት ናይ ረህዋ ኢኸ ኣምፂኡ ህዝቢ ኤርትራ እዩ ደገድሰኒ ንዓይ ካልእ ኣይኮነን ደገድሰኒ ኣብኡ መዕስካሩ ኣብኡ ኣኼባ ምፅውዑ ኣብኡ ኮንፈረንስ ምፅውዑ ይኮነን እቲ ጉዳይ ወይ ኦፊሳት ምቕያሩ ኣይኮነን ንዓይ ወይ ናይ ኦፊስ ሳሎን ዓመት ምቕያሩ ይኮነን እቲ ጉዳይ እኮ እንታይ ዩ ኣድሚዑ ኣብቲ ቃልሲሲ ንክንደይ ሜትሮ ይደፊዩ ይኮ ደገድሰና ንዓና ወይ ከዓ እንታይ እዩ ትምዕባለታት አትሊስት ካልኦት መሻርክቲ ክፈጥር ክኢሉ ዶ ብመንግስቲ ወያነ ተሓጊዙሲ አትሊስት ካብ ወያነ ሓሊፉሲ ካልኦት መሻርክቲ ሃገራት ክገብር በቂዑ ዶ መልሱ ላይ እንደካባም ኣካላት ንሱ እዩ ንዓይ ሕቶ ረኾነ እንደለኩና ፀለይ ይኮንኩም ጥቃት ግን ክፈሉ ሕዋቲ አይደሊና ኣብ ዝኾነ ይኹን ቦታ ማለት እዩ ስለዚ ቃልሶም ክግምግሙ ኣለዎም ብዝተኻለ መጠን ከኣኒ ግዜውን ይሻመወና ስለዘሎ ኤርትራ መጻወቲ ካርታ ናይ ኢሳያስ ኮይና ስለዘላ ተደለየ ሸጣ ተደለየ ልውጣ ስለዘሎ ብዝተኻለ መጠን ምስ ግዜ ንቀዳደም ህዝብና ድማ ኣፈቆዶ ባሕርን ኣፈቆዶ በረኻን ኣፈቆዶ ዶብን ንኸስሮም ስለዘለና ብደም ዋጋ ንኸፍል ስለዘለና ኣብ ዘጣልዕ ግዜ የለናን ምናልባት ዶ ኮንዶኾን ይማሓየሽ ዶ ንብለሉ ኩነታት ኣይኮንና እንደለና እዋኑ ናይ ሞትን ህይወትን ናይ ክራይሲስ ግዜ ካታስትሮፊ ደጋጥም ደሎ ኤርትራ ህልቂት ደጋጥም ደሎ ኤርትራ ሃገርና ንእሽተ እያ ክንደይ ካብ ህዝባ ግን ኣብ ጋዕገል ጠማሎ ኣብ ኮለል ኣሎ ኣብ ከርተት ኣሎ ኣብ ሞት ኣሎ ምስ ህይወት ይጠማጠም ኣሎ ባዕልኩም ሰኣልዎ ስለዚ እቲ ጉዳይ ዕድል ድህብ ተዝነብር ነይሩ ገና ብሕጂ መሻርክትና ክንመርጽ ዕድል ድህበና እንተ ዝኾን ነይሩ ጽቡቕ ኣለኹም ግን ግዜ ሓሊፉ እዩ ሓደ ዓመት ኣይኮነን 10ታት ዓመት ሓሊፉ እዩ ስለዚ ኣብዛ 10ታት ዓመት ክንደይ ሜትሮ ኢና ንቕድሚት ደፊእና ኢልና ቃልስና ክንግምግም ኣለና እዩ ናተይ ሓሳብ ድሕዳ ቃልሱ ገምጊምኖ ጽቡቕ የደለኹ ሕጂ እውን ክደፊእ ብኢንች እንድሕዳ ኢሉ ወይ ከዓ ብሚሊሜትር እንድሕዳ ገና ሕጂ እውን ክደፊእ ኢልኒ ካልእ ኣማራፅታት ክግደል እምበር ኣነ ብኡ ኣይክግደድን እየ ማለት እዩ ስለዚ ኣነ ዋጋ ክኽፈል ማንም ኤርትራዊ ሓወይ ስለዘይደሊ ግዜኡ ብኾንቱ ከባኽን ስለዘይደሊ ኩላትና ኣብ ዘለናዮ መስመር ናይ ቃልስና ንገምግም ድሕዳ ዘይስራሕና ኮይኑ ስትራቴጂ ምቕያር እቲ እንኮን ኣማራፂ ዘይብሉን መፍትሒ እዩ ኢለ ይኣምን ከም ሰምሃር ማለት እዩ ካልኣይ ሓንቲ ሕቶ ነይራ ህግደፍሲ ኣብ ድኻማትና እዩ ድሕባ ወይ ከዓ ኣብቲ ንሕና ንደኽመሉ እዩ ንሱ ዝነፍዕውን ድብርትዕን ድግብልን ኢልክ ነርኪ ወያነስ ኣብ ድኻምና እዩ ወይ ከዓ ድኻምና መዝሚዙ እዩ ዝነብር ወይ እውን ኣብ ድኻምና እዩ ዝብርትዕ ኢልክ ዶ ትሓስቢ ተይልካኒ ዝና ድምልከት ሕቶ ኮይኑ ኣይስማዕኒ ናይ ተሓዘለይ ወያነ ድሕዳ ከም መጋበርያ ይጥቀመልካ ኮይኑ ወላ ሓንቲ ደድክምን ደንፍዕን የብሉን ንሱ ስሩሑ ይሰርሕ ኣሎ ኢትዮጵያ እንተስ ህዝቢ ኢትዮጵያ ዓጊቡ ድዩ እንተስ ህዝቢ ኢትዮጵያ ተረጊጹ ድዩ ንኢትዮጵያ ሒዝዋ ኣሎ ይመርሕ ኣሎ ይገዝእ ኣሎ ዋላ ክንብል ንኽእል ኢና ጉዳይ ኤርትራውያን ንዕኡ ከም ጎድናዊ ኢሹ ድዩ ከም ናይ ቀንዲ ዕማም ድዩ ከም ናይ ረብሓ ጉዳይ ድዩ ድጥምቶ ድሕዳ መጋበርያ ክገብረካ ብቕዓት ሃልይዎ ናትካ ድኻም ናትካ መንፋዓት እውን ኣብ ምልክት ሕቶ ክነፍዕን ክሓምቕን ኣይክእልን እዩ መጋበርያ ማለት ባርያ ማለት እዩ ተዘዋወረ መንገዲ ሶሪ